ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. يېقىن ئاياغ تۈركىيەدە نۇرغۇن پائالىيەتلەر بولدى ۋە نۇرغۇن ئەھۋاللار يۈز بېرىۋاتىدۇ. مۇشۇ ئەھۋاللارنىڭ ماھىيىتىنى، توغرىلىقىنى ۋە قانداق ئەھۋاللار يۈز بەرگەنلىكىنى ئېنىقلاش ئۈچۈن، ئېنىق بىر جاۋاب ئېلىش ئۈچۈن بۈگۈن بىز ھۆرمەتلىك سېيىت تۇمتۈرك ئەپەندىنى زىيارەت قىلدۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك سېيىت تۇمتۈرك ئەپەندىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئالدى بىلەن مۇشۇ يېقىندا يۈز بەرگەن چوڭراق ۋەقەلەردىن باشلىساق گەپنى. تۈركىيەدە مۇشۇ بىر نەچچە كۈننىڭ ئالدىدا ئۇيغۇرلار بىر 6000 كىشىلىك ھېيتلىشىش بىر سورۇنى ھازىرلىغان بولدى. بۇنىڭغا تۈركىيەنىڭكى ئىچكى ئىشلار مىنىستىرى كېلىپ قاتناشتى ۋە ناھايىتى ئەھمىيەتلىك، ئۇيغۇرلارغا پايدىلىق گەپ سۆزلەرنى قىلغان بولدى. ئەمما بىر غەيرىي ئەھۋال، ئۇنىڭ ئەتىسىلا تورلاردا، ئىجتىمائىي تاراتقۇلاردا باش مىنىستىر بىنالى يىلدىرىمنىڭكى دوغۇ تۈركىستان توغرىسىدىكى سۆزىنىمۇ كۆرگەن بولدۇق. ئۇ يەنى بىز ئۈچۈن خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكىنى قوغداش ھەممىدىن مۇھىم دېگەندەك گەپ قىپتۇ. شەرقىي تۈركىستانلىقلار ئەگەر تېررور پائالىيەتلىرى ئارقىلىق خىتايغا قارشى چىقسا، بۇنىڭغا يول قويمايمىز دېگەندەك بىر گەپلەرنى قىپتۇ. بۇ ئەمدى خەلقىمىز ئارىسىدا چوڭ بىر غۇلغۇلا قوزغىدى. قايسىسى راست، قايسىسى يالغان، نېمە بولغان، بەزىلەر ئۇ بىنالى يىلدىرىمنىڭ سۆزىنى كىرىشتۈرگەن سۆزگە يالغان بولۇشى مۇمكىن دېگەن گەپلەر بار. بۇنىڭكى قايسىسى راست، قايسىسى يالغان، ئەمەلىي ئەھۋال نەدىن نەگىچە، سىزدىن ئاڭلىساق جاۋابىنى. رەھمەت، جاسارەت ئەپەندىم. سىزگە رەھمەت ئېيتىش بىلەن بىرگە، يېڭىدىن ئۇيغۇر مىللىتىنىڭ ئاۋازى بولۇش يوسۇنىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان تېلېۋىزىيە ئىستانسىسىنى مىللىتىمىز ئۈچۈن خەيرلىك بولسۇن دەيمەن، تەبرىكلەيمەن. ئاللا تائالا مىللىتىمىزنىڭ ئاۋاز ئېلىش ۋە ئاۋازىنى خەلقئاراغا نامايان قىلىشقا ئىنشائاللا سەمىمىي، راستچىل، ئەمەلىي خىزمەت قىلغىلى نېسىپ قىلسۇن. بۇ سوئالىڭىزغا كەلسەك، ئەلبەتتە، بۇ سوئالغا بىر نەچچە شەكىلدە جاۋاب بېرىشىمىز مۇمكىن. بۇ ھېيت مۇراسىمى، روزا ھېيت مۇراسىمى مۇناسىۋىتى بىلەن تۈركىيە جۇمھۇرىيىتى ئىچكى ئىشلار مىنىستىرى ھۆرمەتلىك سۈلەيمان سويلۇ ئەپەندى ئىستانبۇلدىكى ئۇيغۇر جامائىتىنى بىر زالغا چاقىرىپ، شۇ يەردە بىر زىياپەت بەرگەن بولدى. بۇ زىياپەت، ئەلبەتتە، بىزنىڭمۇ بۇنىڭغا ناھايىتى خۇشاللىق بىلەن، ناھايىتى ئۈمىد بىلەن قارىغان بىر زىياپەت بولدى دەپ قارايمىز. ھەر نەقەدەر ئۇ يەردىكى سۆزلەر بىر يېڭى سۆز، بىر يېڭى بىر ئۇچۇر يا ئۇيغۇرغا يېڭى بىر مۇشتى بولمىسىمۇ، ئەمما بىر ئىچكى ئىشلار مىنىستىرىنىڭ ئاغزىدىن ئۇيغۇرلارغا شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم دېگەن مۇشۇ سۆھبەت ۋە ئۇلارغا تۈركىيەنىڭكى، تۈركىيەنىڭ ئىچكى ئىشلار مىنىستىرىنىڭكى مېھىر-مۇھەببىتىنى نامايان قىلىش پۇرسىتى بولغانلىقى ئۈچۈن، ئەلبەتتە، مۇھىم دەپ قارايمىز. ھەر نەقەدەر ئۇيغۇرلارغا ئىقامەت بېرىلىدۇ دېگەن بۇ گەپ ئەمەلىيەتتە 2017-يىل پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلارغا مەڭگۈلۈك ئىقامەت، يەنى مۇددەتسىز، ئۇزۇن دۆنەم ئىقامەت تەستىقلانغان، بۇ ئىش ھەل بولۇپ بولغان. بۇنى تەكرار ئۇ يەردە دېگەن بولدى. ئەسلىدە بىز ئىچكى ئىشلار مىنىستىرىمىزدىن پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلارغا نوپۇس ھەل قىلىپ بېرىش، ئۇلارنىڭكى نوپۇس مەسىلىسىنى ھەل قىلىش ئارقىلىق، مەيلى ئۇلارنىڭكى ئىش قىلىش ئىمكان شارائىتى، ھەقسىز داۋالىنىش ئىمكان شارائىتى، بۇلار ئاپتوماتىك ھالەتتە ھەل بولاتتى. بىز بۇنى كۈتۈپ تۇرغان، لېكىن ئەپسۇس، ئۇنداق بىر مۈژدە، ئۇنداق بىر مۇشتۇ بەرمىدى. زادى 2017-يىلى ھەل قىلىنىپ بولغان ئىقامەت مەسىلىسىنى قايتا كۈن تەرتىپكە ئەكەلگەن بولدى. ئۇنىڭغىمۇ رەھمەت ئېيتىمىز. شۇ جەرياندا يەنە بىر نەچچە قېرىنداشلىرىمىزنىڭكى ئىقامەتلىرى، ئاتا-ئانىسى يوق قېرىنداشلىرىمىزنىڭكى، ئەۋلادلىرىمىزنىڭكى بىر قىسىم ئىقامەت مەسىلىلىرىگە ھەل قىلىپ بېرەي دەپ ۋەدە قىپتۇ. ئەلبەتتە، رەھمەت ئېيتىمىز. ئەمما بۇ ئۇچراش، ئۇيغۇرلار بىلەن ئىچكى ئىشلار مىنىستىرىنىڭ ئۇچراشىش پائالىيىتىنىڭكى ئەينى كۈنلەردە تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى ھۆرمەتلىك مەۋلۇت چاۋۇشئوغلۇ ئەپەندى بېيجىڭدا خىتايلىق تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ لى بىلەن سۆھبەت ئېلىپ بارغانلىقى، ئۇنىڭ بىر قىسىم توختاملارغا قول قويغانلىقى ۋە بىر قىسىم ۋەدىلەردە ئەھدىلەشكەنلىكى ئۇچۇرى بىزگە يەتتى. بۇنىڭدا نېمىلەر بار دېسە، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى بەرگەن باياناتىغا قارىغاندا، بىز فىلىستىن مەسىلىسىدە فىلىستىننى قوللايمىز، تۈركىيەنىڭ فىلىستىن سىياسىتىنى ھىمايە قىلىمىز ۋە تۈركىيەدىكى سايلامنى تۈركىيەنىڭكى ئىچكى ئىشلىرى دەپ قارايمىز ۋە تۈركىيەدىكى سايلامغىمۇ ھۆرمەت قىلىمىز. تۈركىيە بىلەن بىر بەل، بىر يول سىياسىتىنى بىرگە ئېلىپ بارىمىز. تۈركىيە بۇ بىر بەل، بىر يول سىياسىتىمىزنىڭكى ئوتتۇرا قۇشاق، يەنى ئوتتۇرا بەلباغدا ئۆزىنىڭ رولىنى جارى قىلىدۇ. بىز بۇ ھەقتە تۈركىيە بىلەن ناھايىتى ياخشى پاراڭلىشىپ، ئۇيغۇرلار مەسىلىسىدىمۇ تۈركىيەنىڭكى بۇنىڭ ئىچكى ئىشلار مەسىلىمىز بولغانلىقىغا، تۈركىيەنىڭ خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكىگە ھۆرمەت قىلىدىغانلىقىغا ۋە ھېچقانداق بىر تېررور ھەرىكىتىنى ھىمايە قىلمايدىغانلىقىغا ۋەدە ئالدۇق دېگەن گەپلەرنى بىز خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭكى ئاغزىدىن ئاڭلىدۇق. بۇ، ئەلۋەتتە، ئىچكى ئىشلار مىنىستىرىنىڭ ئۇيغۇرلارغا زىياپەت بېرىپ، ئۇيغۇرلارنىڭكى ھېيت مۇراسىمىنى تەبرىكلەش پائالىيىتىگە ئەينى كۈندە بۇنىڭ ئۇدۇللانغانلىقى ھەقىقەتەن بىزنى ھەيران قالدۇردى. بۇنىڭدىن بىراز مەيۈسلاندۇق، بىراز بۇنىڭدىن ئۈمىدسىزلەندۇق. چۈنكى ئۇيغۇرلار ھېچقانداق بىر دۆلەتنىڭ، ھېچقانداق بىر مىللەتنىڭكى مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىشنىڭكى قۇربانى بولماسلىقى كېرەك. بۈگۈن فىلىستىن مەسىلىسى، ئەگەر ئىسرائىل-فىلىستىن مەسىلىسى ھەقىقەتەن بىر ھەق، ناھەق ياكى ئادالەتسىزلىككە ئۇچرىغان بىر مىللەتنىڭ مەسىلىسى بولسا، ئۇ ئۆز مۇستەقىل دائىرىسىدە ئۇنىڭ ھىمايە قىلىنىشى كېرەك. ھېچقاچان فىلىستىن مەسىلىسىنى قوللاش ئۈچۈن تۈركىيەنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە ئۇيغۇرلارغا بولغان ھېسداشلىقىنى، بۇنى خىتاينىڭ ئىنسابىغا تاشلاپ بېرىش ياكى خىتاي بىلەن ئۇيغۇرلار ئارىسىدىكى بۇ مەسىلىدە ئۇيغۇرنىڭ مەسىلىسىنى كۆرمەسلىككە كېلىش، بۇ مەنچە ئادالەتكە، ھەققانىيەتكە ۋە قېرىنداشلىق مېھرىگە توغرا چۈشمەيدۇ دەپ قارايمەن. شۇ سەۋەبتىن مەن بۈگۈن فېيسبۇكتىكى ئۆزۈمنىڭ تور بېتىمدىمۇ مۇشۇ مەسىلىگە توختىلىپ، بۇنىڭ خاتا ئىكەنلىكىنى، تۈركىيە فىلىستىن مەسىلىسىدە خىتاينىڭ ھىمايىسىنى ئېلىش ئۈچۈن ئۇيغۇرلار مەسىلىسىدە سۈكۈت قىلىپ قالسا، ئۇيغۇرلارغا بولاۋاتقان ئەڭ ئېغىر قىرغىنچىلىق، نامۇس ئىپپەتلىرىگە بولاۋاتقان دەپسەندىچىلىك، ئۇيغۇرلارنىڭ 1-2 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ لاگېردا ئەڭ قاتتىق شەكىلدە ئۆتتۈرۈلۈپ، ئۇلارنىڭ قىيىن-قىستاق بىلەن ئەڭ ئېغىر شەكىلدە جىنايەت بىلەن ئۆتتۈرۈلگەنلىكى، بۇلارنىڭكى بۇ ھەق-ھوقۇقلىرىغا، ئەگەر فىلىستىن مەسىلىسى ياكى بىر بەل بىر يول سىياسىتى ياكى تۈركىيەنىڭ خەلقئارا مۇناسىۋەتتىكى بىر قىسىم ناچارلىقلىرىنى تولۇقلاش ياكى بىر قىسىم دۆلەتلەر بىلەن بولغان تۈركىيەنىڭ يىرىك سىياسىتىنى تەڭپۇڭلاش ئۈچۈن، خىتاي بىلەن ياخشىلىنىش ئۈچۈن ئۇيغۇرلارنى قۇربان قىلىشى نى سىياسەتكە، نى ئەخلاققا، نى خەلقئارا مۇناسىۋەتكە ئۇيغۇن ئەمەس دەپ، شۇ يەردىمۇ باياناتنى بەردىم. يەنە ھەم شۇ دائىرىدە قارايمەن. يەنە بۇ ئىچكى ئىشلار مىنىستىرىمىزنىڭكى ئۇيغۇرلارغا بەرگەن ھېيت مۇراسىمى پائالىيىتى بىلەن بىرگە خىتاي تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ باياناتى شۇ شەكىلدە بولدى ۋە ئەينى كۈنلەردە يەنە تۈركىيە باش مىنىستىرى ھۆرمەتلىك بىنالى يىلدىرىم ئەپەندىمنىڭكى بىر مۇخبىرنىڭ سوئالىغا قارىتا، بىز خىتاينىڭ زېمىن بىرلىكىگە ھۆرمەت قىلىمىز، ئۇيغۇرلارنىڭكى تېررورغا ئارىلىشىپ قالغانلار بولسا، بىز بۇنىڭغا قارشى تۇرىمىز. خىتاينىڭ زېمىن بىرلىكىنى ئەڭ كۈچلۈك بىر شەكىلدە بىز ھىمايە قىلىمىز، قوللايمىز دېگەن گېپى ھەم تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ، ھەم تۈركىيە باش مىنىستىرىنىڭ ئاغزىدىن چىقىشى، ئەلۋەتتە، بىزنى قايتا-قايتا مەيۈسلەندۈردى، ئۈمىدسىزلەندۈردى. ئۇ سۈلەيمان سويلۇ ئەپەندىمنىڭكى ھېيت مۇراسىمى مۇناسىۋىتى بىلەن بەرگەن زىياپىتى بىزگە خۇددى بىر زەھەرگە ئايلاندى. بىز بۇنىڭدىن ئۈمىدسىزلەندۇق. ئەمما تۈنۈگۈنكى كۈندە تۈركىيە جۇمھۇرىيىتى رەئىس جۇمھۇرى ھۆرمەتلىك رەجەپ تايىپ ئەردوغان ئەپەندىنىڭكى ئىستانبۇل يېنىقاپىدىكى تەقرىبىي بىر نەچچە يۈز مىڭ كىشىلىك چوڭ بىر نامايىشتا دۇنيادىكى مەزلۇم مىللەتلىرىنى، مەيلى فىلىستىن بولسۇن، مەيلى سۈرىيە، مەيلى تۈركىستاندىكى مۇستەقىللىق كۈرەشچىلىرىنى، ئادالەتپەرۋەر ئىنسانلارنى ۋە مۇستەقىللىق تەلەپ قىلغانلارنى قوللايمىز، ئۇلارنى ھىمايە قىلىمىز دېگەن سۆزى، يۇقىرىدا مەن دېگەن تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى خاتا باياناتلىرىنى، باش مىنىستىر بىنالى يىلدىرىمنىڭكى خاتا باياناتلىرىنى مەنچە يۇيۇپ تاشلىدى دەپ ئويلايمەن. ھەر ھالدا تۈركىيەدىكى سىياسەتچىلەر بىرسى-بىرسىدىن خەۋىرى يوقمۇ؟ ياكى بىرسى-بىرسى بىلەن بۇ ھەقتە بىر ئورتاق پىكىرگە كېلەلمىدىمۇ؟ بۇنى ھەقىقەتەن چۈشىنەلمىدىم. ئەمما تۈنۈگۈنكى رەجەپ تايىپ ئەردوغان رەئىس جۇمھۇرنىڭكى باياناتى كۆڭلىمىزگە سۇ سەپتى. بىزنىڭ سۇنغان، رەنجىگەن دىلىمىزنى، قەلبىمىزنى نىسبەن تەمىر قىلدى. بىزگە ئازراق بولسىمۇ تەسەللى بولدى. رەھمەت. بىز يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتىمىز تۈركىيەدىكى پائالىيەتلەرنى. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە يېقىندا سىز قىلغان پائالىيەتلەردىن بىرسى مۇشۇ خىتاينىڭكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارغا ئىپتار بېرىشتەك نومۇسسىز بىر، شەرەپسىز بىر سۇيىقەستنى تارمار قىلغان بولدىڭىز. مەنمۇ باشتىن ئاخىر دىققەت قىلىپ تۇردۇم بۇ ئىشقا. ئەتىلىككە بۇ پائالىيەت بولىدۇ دەپ تۇيۇقسىزلا بىر خەۋەر چىقارغىنىڭىز، ئۇقتۇرۇش چىقارغىنىڭىزنى بىلىمەن. ئەتە ئىپتار بېرىدىكەن، ئەتىلىككە ئىستانبۇلدا ئۇيغۇرلار يىغىلىمىز. ئاشۇ خىتايلار ئىپتار بېرىدىغان خوتېلنىڭ ئالدىدا ئۆزىمىز، مەن ئىپتار بېرىمەن ھەممىڭلارغا. بۇ ئارقىلىق بۇ خىتاينىڭ رەزىل ئەپتى بەشىرىسىنى ئاشكارىلايمىز تۈرك خەلقىگە، دۇنياغا دەپ، بىر كۈن ئىچىدە سەپەرۋەر قىلىپ ئۇيغۇرلارنى ئۇ يەرگە بېرىپ، كەڭ كۆلەملىك بىر ئىپتار بېرىش بولدى، پائالىيىتى بولدى ۋە خىتاينىڭكى ئۇ رەزىل ئەپتى بەشىرىسى ئاشكارىلاندى ئۇ يەردە ھەم تارمار بولدى. ھەم خىتايمۇ ئۇ ئىپتارنى ئىپتال قىلىشقا، يەنى بىكار قىلىشقا مەجبۇر قاپتۇ. ئەمما ناھايىتى غەيرىي گەپلەرنى ئاڭلىدۇق ئۇنىڭدىن كېيىن. مەسىلەن، سېيىت تۈمتۈرك بۇ قېتىمقى پائالىيەتنى خاتا قىلدى. تۈركىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتكە دەز كەلتۈردى. ھەتتا بۇنىڭغا باغلاپ، ئۇنىڭدىن ئىلگىرى ئەنقەرەدە، ئىستانبۇلدا قىلغان نامايىش پائالىيەتلىرىنىمۇ قانداقتۇر بىر خاتا ئىش قىلغانلىققا چىقىرىپ، سىزدىن ھېساب سورايدىغانلىقى توغرىسىدا بىر غەيرىي گەپلەر تارقىلىۋاتىدۇ. بۇ گەپلەرنىڭ تارقالغىنى راستمۇ، يالغانمۇ؟ سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ قانداق جاۋاب، نېمە دەپ جاۋاب بېرىسىز بۇلارغا؟ رەھمەت، جاسارەت ئەپەندىم. بۇ مۇھىم بىر سوئال. ئەسلىدە بۇنىڭ بىر قىسمى ئايدىڭلاشتى. خەلقىمىز ھازىر كىمنىڭ كىمگە خىزمەت قىلىۋاتقانلىقىنى، كىمنىڭ نىيەتلىرىنىڭ نېمە ئىكەنلىكىنى ناھايىتى ئوچۇق چۈشىنىۋاتىدۇ، كۆرۈۋاتىدۇ. بىر قىسىم ئويۇنلار، بىر قىسىم سىياسىي سۇيىقەستلەر خىتايدىن باشقا ئۆزىمىزنىڭكى قېرىنداشلىرىمىز دېگەن ياكى تەشكىلاتلىرىمىز دېگەن بىر قىسىم كىشىلەرنىڭمۇ ھەقىقىي نىيەتلىرى مۇشۇ خىتاينىڭكى ياسىما سۈنئىي ئىپتاسىنى بىكار چىقىرىش پائالىيىتىمىز بىلەن بىرگە ئاشكارىلانغان بولدى. بۇ مەسىلىگە كەلسەك، بىز 6-ئاينىڭكى 2-كۈنى بىر قىسىم قېرىنداشلىرىمىزنىڭكى بىزگە بەرگەن مەلۇماتلىرى ۋە بىر قىسىم يەنە رەسمىي يەردىن ئالغان مەلۇماتلارغا قارىغاندا، 6-ئاينىڭ 4-كۈنى خىتاينىڭ ئىستانبۇلدىكى باش كونسۇلى تەقرىبەن 300-400 ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى ئىپتارغا چاقىرىپ، ئىستانبۇل بەشىكتاشتىكى شاڭلىرا دېگەن مۇشۇ چوڭ بىر مېھمانخانىدا زىياپەت ئورۇنلاشتۇرۇپتۇ. بۇنىڭغا تۈرك سىياسەتچىلىرى، تۈرك مەتبۇئاتلىرى، يەنى چەت ئەللىك مېھمانلاردىن تەركىب تاپقان تەقرىبەن 700-800 كىشىلىك بىر مېھماننى شۇ ئىپتار پائالىيىتى بىلەن شۇ يەردە كۈتۈۋالماقچى ئىكەن. بىز بۇ خەۋەرنى ئالغاندىن كېيىن بىر كۈن، ئىككى كۈن سەبرى قىلدۇق. ئىنشائاللا، مۇشۇ پائالىيەتكە بىزنىڭ ئىستانبۇلدىكى تەشكىلاتلىرىمىز ئۆز لايىقىدا رەددىيە بېرىدۇ دەپ ئۈمىد قىلدۇق، كۈتتۇق. بىر كۈن ئۆتتى، ھېچقانداق بىر ئىنكاس قايتمىدى. ئىككىنچى كۈن بولدى، ھېچقانداق بىر جاۋاب ياكى تەشكىلاتلىرىمىزدىن بىر ئىنكاس قايتمىغاندىن كېيىن، ئەلۋەتتە، ئۇيغۇرنىڭكى مەسئۇلىيىتى بىزنىڭ ئۈستىمىزدە، شەرقىي تۈركىستان داۋاسى بىزنىڭكى مەسئۇلىيىتىمىزدە دەپ قارايمىز. بۇ داۋا سەمىمىيەت بىلەن ئېلىپ بېرىلىدىغان بىر داۋا. ۋە بۇ مەجبۇرىيەت، خىتاينىڭ بۇ ھىيلە-مىكرى ۋەتەندىكى ئۇيغۇرنىڭكى زىللەت ئىچىدە قانچىلىك دەپسەندە قىلىنغانلىقى ھەممىمىزگە مەلۇم. ئەمما خىتاينىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى دىنىنى يوق قىلىش سىياسىتى، يەنى ئۇلارنىڭ روزا تۇتۇش ئەمەس، ھاياتتا قېلىش قالماسلىقى ئىمكان شارائىتىنى خىتاي ئۇيغۇرغا بەرمەكلىك. بۈگۈنكى كۈندە مىليوندىن ئارتۇق، بەلكىم 2 مىليون، بەلكىم ئۇنىڭدىنمۇ ئارتۇق ئۇيغۇرلاركى، بۈگۈن ئالغان ئۇچۇرۇمغا قارىغاندا، بۇ ساننىڭ 3-4 مىليون، 5 مىليونغىچە بولغانلىقى ئۇچۇرلىرى كېلىۋاتىدۇ. ئەلۋەتتە، قولىمىزدا بىر ئېنىق دەلىل-ئىسپاتى يوق، بىز 5 مىليون دېيەلمەيمىز، لېكىن بىزگە كەلگەن ئۇچۇرلار 4-5 مىليون ئۇيغۇرنىڭ لاگېرلاردا بولغانلىقى ئىددىئاسى، بۇ خەۋەرلەر بىزگە كەلدى. بۈگۈن لاگېردىكى ئۇيغۇرلار ئۇ روزا تۇتۇش، ناماز ئوقۇش، ئىبادەت قىلىش، سىرتتىكى ئۇيغۇرلارمۇ ھېچقاندىقى ئۆزىنىڭ دىنىي، مىللىي ئەركىنلىكىنى ياشاش ئىمكان شارائىتىدا ئەمەس. ئۇلار تۈپتىن ھەممىسى قىرىلىپ، پۈتۈنلەي ئۇيغۇرنى يوق بىر مىللەتكە ئايلاندۇرماقچى خىتاي. يەنى تارىختىنمۇ ئۆچۈرۈپ، ئۇيغۇر دېگەن بىر مىللەت بارمىتى، يوقمىتى دېگەن بىر سوئالنى ئوتتۇرىغا تاشلىماقچى. ئەمدى خىتاينىڭ بۇ رەزىللىكى، بۇ جىنايەتلىرى كۆزىمىزنىڭ ئىچىگە قاراپ، پۈتۈن دۇنيانىڭ كۆزىگە قاراپ قىلىنىۋاتقان بىر دەۋردە، ياسىما سۈنئىي ۋە ساختىپەزلىك بىلەن، كەززاپلىق بىلەن ئىستانبۇلدا، ۋەتىنىمىزدە بىزنى زىللەتكە بوغقانلىقى يەتمىگەندەك، ئىستانبۇلدەك ئۇيغۇرنىڭ 20-30 مىڭ، 40-50 مىڭ ئۇيغۇرنىڭ ياشاۋاتقان بىر شەھەردە بېشىمىزغا دەسسەپ، يەنە بىزنى زىللەتكە چۆمكۈرۈشى، ئەلۋەتتە، بۇ بىزنىڭكى غۇرۇرىمىزغا، ئىمانىمىزغا، بىزنىڭ ئۇيغۇرلۇق ۋىجدانىمىزغا قەتئىي توغرا كەلمەيدىغان بىر بېسىم، بىر تەھدىت، بىر ساختىپەزلىك. بىز ئىستانبۇلدىن بىر جاۋاب چىقمىغاندىن كېيىن، شۇ بىر كۈن قالغاندا، 24 سائەت قالغاندا، ئىپتار ۋاقتى 2 مىنۇتلۇق بىر ئاۋاز قالدۇرۇپ، پۈتۈن قېرىنداشلىرىمغا بىر چاقىرىق ئېلان قىلدىم. بۇ چاقىرىقىمىز ئىستانبۇل بېشىكتاشتا كۆرۈشلۈك، ئەتە ئىپتاردا شۇ يەردە بىرگە بولىمىز. قانچىلىك ئۇيغۇر كەلسە، ئىنشائاللا، ئۇيغۇرنى بىز مېھمان قىلىمىز. ئۇ يەردە بۇ مېھمانلار، ئىنشائاللا، ئاللاھنىڭ مېھمىنى، بىزنىڭ مېھمىنىمىز. ئىپتارنى بىرگە قىلىش بىلەن بىرگە خىتايغا بىز ئىنكاس قايتۇرىمىز، رەددىيە بېرىمىز. بۇ ھىيلە-مىكىر، ئىككىيۈزلىمىچى سىياسىتىنى پۈتۈن خەلق ئالەمگە پاش قىلىمىز. ئۇيغۇرنى ئۇ يەردە قىرىپ، ئۇيغۇرنى ئۇ يەردە دىنىي، مىللىي كىملىكىنى يوق قىلىپ، تۈركىيەدىكى تۈرك مىللىتىگە، تۈرك مەتبۇئاتلىرىغا، تۈرك سىياسەتچىلىرىگە ئۇيغۇرغا ئالىيجاناب، مېھرى-مۇھەببەت بىلەن مۇئامىلە قىلغان بىر جاھانگىر، بىر دېموكراتىك دۆلەتتەك ئۆزىنى كۆرسىتىشكە پۇرسەت بەرمەيمىز. خىتاينى چوقۇم بىز شۇ يەردە شەرمەندە قىلىشىمىز كېرەك دېگەن ئاۋاز بىلەن بىرگە بۇ چاقىرىقىمىزغا تەقرىبەن 1000دەك قېرىندىشىمىز شۇ يەرگە ئىشتىراك قىلدى. ئەمدى بۇ يەردە مەن ھەيران قالغان بىر ئىش، بىر ئۇيغۇرنىڭكى يەنە بىرەر 2 مىنۇتلۇق ئاۋاز قالدۇرۇپ، سېيىت تۈمتۈركنىڭكى بۇ چاقىرىقىغا ئىجابەت قىلماڭلار، بارماڭلار، بۇ ئىپتارغا سېيىت تۈمتۈركنىڭكى چاقىرىقىغا بويسۇنۇپ ئەگەر بارساڭلار، ساقچى سولايمەن دېدى، ساقچى سولاپ قويسا، بىز چىقىرالمايمىز، بىز قۇتۇلدۇرالمايمىز دېگەن مۇشۇنداق بىر سەپسەتە بىلەن، بىلمەيمەن كىمىدۇ، لېكىن مۇشۇ ئاۋازلار قالدۇرۇلدى. دېمەككى، بۇ بىر قىسىم كىشىلەر خىتاينىڭ بىئارام بولدى دەپ ئويلىغان بۇ پائالىيىتىمىزدىن بىئارام بولاقلىق. بۇلارمۇ تەشكىلاتلار ياكى ئىستانبۇلدىكى شۇ تەشكىلاتلارنىڭ بىر جۈملىسى. مەن ھەيران قېلىقلىق بۇنىڭدىن. ۋە ئىككىنچى بىر قېتىم ئاۋاز قالدۇرۇشقا مەجبۇر بولدۇم. چۈنكى نۇرغۇن قېرىنداشلىرىمىز، سېيىت ئەپەندىم، بىزگە ئاۋاز كەلدى، بۇ يىغىن بىكارچى قىلىنىپتۇ، ساقچىلار بارماڭلار دەپتۇ، بارساق ھەممىمىزنى سولايمىش، ساقچىلار تۈرمىگە سولايمىش، دېگەندىكىن، ئىككىنچى بىر قېتىم سائەت 4 ئەتراپىدا بىر ئاۋاز قالدۇرۇپ، ھېچقانداق بىر ئۆزگىرىش يوق. بىز بۇ پائالىيەتنى ئېلىپ بارىمىز. خىتايغا قارىتا مەيدانىمىزنى ئوتتۇرىغا قويىمىز. بىز خىتاينىڭ رەزىللىكىنى پاش قىلىمىز. يا ئۆلەم، يا كۆرەم، بۇ بىزنىڭكى پائالىيىتىمىز چوقۇم بولىدۇ، دەپ ئاۋاز قالدۇرۇپ قويغاندىن كېيىن، ئاللانىڭ رەھمىتى بىلەن مىللىتىمىزنىڭ ئىچىدە ۋىجدانى، ئىمانى، مەسئۇلىيەت تۇيغۇسى بار قېرىنداشلىرىمىز نۇرغۇن توسقۇنچىلىق، نۇرغۇن بۇزغۇنچىلىق ۋە سۇيىقەستلەرگە ئېتىبار قىلماي، شۇ يەرگە كەلدى. باشلانغۇچتا ئىپتارنىڭ ئالدىدا بىرەر 200 ئادەم كەلگەن. ئىپتار ۋاقتىدا 1000غا يېقىن، بەلكى 1000دىن ئارتۇق قېرىنداشلىرىمىز شۇ يەردە جەم بولدۇق. خىتاي شۇ كۈنى ئاڭلىدۇقكى، ئىپتار ۋاقتىدا بىزگە كەلگەن ئۇچۇرغا قارىغاندا، ئىپتاردىن ئەۋۋەلكى زۆھۈر كېچىسى پۈتۈن ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭكى قول تېلېفونلىرىغا ئۇچۇر يوللاپ، ئىپتارنى بىكارچى قىلدۇق، كەلمەڭلار دەپ، بۇ ياسىما سۈنئىي ئىپتارنى بىكارچى قىپتۇ. بىز، ئەلۋەتتە، بىر ئوچۇم ئىنسان، بىر ئوچۇم ۋىجدانى، ئەخلاقى ۋە ئىمانى بىلەن مىللىتىگە مەسئۇلىيەت بىلەن جاۋابكارلىق قىلغان بىر ئوچۇم ئىنسان. بىز ئۆزىمىزنىڭ مىللىي ۋە ئىمانىي ۋەزىپىمىزنى ئادا قىلدۇق. ئاللا تائالا بىزگە ياردەم قىلدى. 1.5 مىليارلىق خىتاي كەينىگە دەسسەپ، شۇ يەردە رەزىل بولدى، رۇسۋاي بولدى، شەرمەندە بولدى ۋە مەغلۇپ بولدى. ئاللا تائالا كىچىك بولسىمۇ بىزگە نۇسرەت ئاتا قىلدى. خىتايغا بىر مەغلۇبىيەتنى ياشاتقان بولدۇق. دېمەك، بىز سەمىمىي بولساق، بىرلەشسەك، ئاللاھتىن تىلىسەك، ئاللا تائالا بىزنى 1.5 مىليار خىتاي ئالدىدا بىر ئوچۇم ئىنساننى ئىززەت بىلەن شەرەپلەندۈرىدۇ، بىزگە غەلىبە نۇسرەت ئاتا قىلىدۇ. مەن شۇنىڭدىن كۆردۈمكى، بىز ئۇ كۈنكى پائالىيىتىمىزدە ھەم مەتبۇئات يىغىنى ئورۇنلاشتۇردۇق، مەتبۇئاتتا شەرقىي تۈركىستان مەسىلىسى كەڭ كۆلەملىك، يەنى كۈن تەرتىپىگە كەلدى. خىتاينىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان پۈتۈن زۇلۇم سىياسەتلىرىنى بىر-بىر نامايان قىلىپ، بۇنى ئاشكارىلاش پۇرسىتىگە ئېرىشتۇق ۋە رامىزاندا روزا چەكلەپ تۈركىستاندا، تۈركىيەدە، ئىستانبۇلدا ئىپتار بەرگەن بۇ ساختىپەزلىكىنىمۇ پاش قىلغان بولدۇق. بۇ ھەم سوتسىيال مېدىيادا، ھەم تۈركىيەدىكى گېزىت، ژۇرنال، تېلېۋىزىيونلاردا كەڭ كۆلەمدە ئورۇن ئالدى. خىتاي، دېمەككى، ئىستانبۇلدا بىز ياشاۋاتقان زېمىندا، ۋەتەندە دەپسەندە قىلغاندەك، بىزنى خارلىغاندەك خارلىيالمىدى. ئاللا تائالا خىتاينى خانىۋەيران قىلىۋەتتى. بىز مۇشۇ ئىشتىن، مۇشۇ پائالىيىتىمىزدىن شۇنداق بىر ئۆرنەك ئېلىشىمىز كېرەككى، ئەگەر بىز مۇشۇ مەزلۇم خەلقىمىزنىڭ ھەقلىق داۋاسىغا ئاللا يولىدا ئىگە چىقىپ، سەمىمىي بىرلىشىپ، ئازراق بىر تىرىشچانلىق كۆرسەتسەك، ئاللا ياردەم قىلسا، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىنمۇ خىتاي شۇنداق قاچىدۇ، شۇنداق بىكارلايدۇ، شۇنداق رەسۋايى شەرمەندە بولاپ، بىز مۇستەقىللىقنى قولىمىزغا ئالالايمىز. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە ئەلۋەتتە خىتاي ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئادا قىلىدۇ، خىتاي ئۆزىنىڭ رولىنى جارى قىلىدۇ. لېكىن تۈركىستان داۋاسى قىلىۋاتىمەن دېگەن ئىستانبۇلدىكى بىر قىسىم ئۈچ-تۆت تەشكىلاتنىڭكى بۇ بىزنىڭ بۇ پائالىيىتىمىزنى خىتاي توسىمەن دەپ توسالماي، بىز ئاخىرىدا غەلىبە بىلەن بۇنى ئاخىرلاشتۇرغاندىن كېيىنمۇ ئىش پۈتۈپ، بىر-ئىككى كۈن كېيىن بىر بايانات ئېلان قىلىپ، ماڭا قارىتا، ئىسمىمنى ئاتىمىسىمۇ، لېكىن مېنى نىشان كۆرسىتىپ، بىزنىڭ مۇشۇ ئاخىرقى ئەنقەرەدىكى 5 فېۋرال غۇلجا ۋەقەسىنىڭ 21-يىل ئايلىنىشى مۇناسىۋىتى بىلەن ئەنقەرەدە ئېلىپ بارغان نامايىشىمىز، قوچاتېپە جامىدە قىلغان سۆزلىرىمىز، تۈرك ساقچىلىرى بىلەن بولغان سۆھبەتلىرىمىز، ئۇلار بىلەن بولغان جېدەل ماجىرالىرىمىز، ئىچكى ئىشلار مىنىستىرى بىلەن بولغان سۆھبەتلىرىمىز ۋە ئۇ يەردە ئۇيغۇر مەسىلىسىنى، شەرقىي تۈركىستان ئەھۋالىنى كەڭ كۆلەمدە ئىچكى ئىشلار مىنىستىرى بىلەن سۆھبەتلەشكەنلىكىمىز ۋە ئۇ 1500 ئۇيغۇرنىڭكى ئەنقەرەدە خىتايغا بولغان غەزەپ نەپرەتلىرىنى نامايان قىلىش پائالىيىتى ۋە كەڭ كۆلەمدە تۈرك جامائەتچىلىكىگە تونۇشتۇرۇلغان بۇ پائالىيەتكى سوتسىيال مېدىيادا، يەنى فېيسبۇكتا شۇ ئەنقەرەدىكى نامايىشىمىزنىڭكى 6 مىنۇتلۇق ۋىدېئوسى 25 مىليون قېتىم كۆرۈلدى، قېرىنداشلار. مۇشۇ پائالىيەتنى بىزنىڭ خاتا قىلغان پائالىيىتىمىز قاتارىدا ئېلىپ، بىزنى تارىخ ئالدىدا جاۋابكارلىققا تارتىدىغانلىقىنى، بىزنىڭ ئۇيغۇرغا زىيان يەتكۈزگەنلىكىمىزنى، بىزنىڭ تۈركىيە، خىتاي سىياسىتىگە سۇيىقەست قىلغانلىقىمىزنى سۆز ئېچىپ، بىزنى سوراققا تارتىپتۇ. بۇ يەتمىگەندەك، بىزنىڭ بىر-ئىككى يىل ياقى ئۇيغۇرلار ئۈستىدە تېررورىست، رادىكال تېررورىست، دائىشچى دېگەن بۇ تۆھمەتنى يۇيۇش ئۈچۈن ئۇيغۇرنىڭ تېررورىست ئەمەس، بىر مۇستەقىللىق كۈرەشچىسى، تېررورنىڭ قۇربانى بولغانلىقىنى، خىتاي دۆلەت تېررورىنىڭكى قۇربانىغا ئايلانغانلىقىنى نامايان قىلىش، تۈرك مىللىتىنىڭ بىر پارچىسى ئىكەنلىكىنى، تۈرك دۆلىتىنىڭكى بۈگۈنكى كۈندە ھەرقانداق بىر بېشىغا مۇسىبەت كەلسە، ئۇيغۇر مۇسۇلمانلىرىمۇ تۈرك ئەسكەرلىرى بىلەن بىرگە مۈرىنى مۈرىگە تىرەپ، تۈركىيەنىڭ بىرلىك ئىتتىپاقلىقىغا قارشى ھەرىكەت ئېلىپ بارالايدىغانلىقىنى، جېنىنى، قېنىنى قۇربان قىلالايدىغانلىقىنى نامايان قىلىش ئۈچۈن ھاتايغا ئېلىپ بارغان تۈرك ئەسكەرلىرىدىن ھال سوراش، شېھىت ئائىلىلىرىنى يوقلاش ۋە مەتبۇئات يىغىنى، سىياسەتچىلەر بىلەن ئۇچراش ۋە ئۇ يەردە قۇربان كېسىش ئارقىلىق زىياپەت بېرىش پائالىيەتلىرىمىزنى، 700-800 قېرىندىشىمىز بىلەن ئېلىپ بارغان بۇ پائالىيەت تارىختا مىسلى كۆرۈلمىگەن كۈچلۈك بىر شەكىلدە ئۇيغۇرنى تونۇتقان، ئۇيغۇرنىڭكى تۈرك مىللىتىگە بولغان مېھرى مۇھەببىتىنى نامايان قىلغان، ئەنسارغا مۇھاجىرنىڭكى ئادىمىگەرچىلىكىنى كۆرسەتكەن بىر پائالىيەت ئىدى. مۇشۇنى ئەيىبلەپ، بىزدىن تارىخ ئالدىدا جاۋاب ئالىدىغانلىقىنى، سوراققا تارتىدىغانلىقىنى سوراپتۇ. يەنە بىر سورىقى، مۇھەممەد سالىھ داموللام بىلەن ئابلەھەت مەخسۇمنىڭكى شېھىت قىلىنىشى بىلەن، مەيلى بۇ ئىككى دىنىي ئالىمىمىزنىڭكى غىيابىي نامازدا سۆزلىگەن سۆزلىرىم، نۇتۇقلىرىم، بۇ يەردە غىيابىي نامازدا ئوقۇغان مېيىت نامازلىرىمىز، نامايىشلىرىمىزنىمۇ ئەيىبلەپ، بۇنىڭمۇ تارىخ ئالدىدا جاۋابكارلىققا تارتىلىدىغانلىقىنى، مېنىڭ خاتا قىلغانلىقىمنى سۆزلەپتۇ. بۇلار ئىستانبۇلدىكى تەشكىلاتلار. ھەيران قېلىرلىق. بۇلار كىمگە خىزمەت قىلىۋاتىدۇ؟ بىز كىمنى بىئارام قىلدۇق؟ بىز خىتاينى بىئارام قىلدۇق دەپ ئولتۇرساق، ئىچىمىزدىكى بىر قىسىم كىشىلەرمۇ بۇنىڭدىن بىئارام بوپتۇ. ئەڭ ئاخىرقى، مۇشۇ ئىستانبۇلدىكى خىتاي كوممۇنىستلىرىنىڭكى ساختا ئىپتاسىغا قارىتا، ئەسلىدە ئىستانبۇلدىكى تەشكىلاتلار قىلىدىغان بىر پائالىيەتنى، بىر ۋەجىبىنى، ئۇلاردىن ئىنكاس چىقمىغاندىكىن، بىزنىڭ خەلقىمىزنىڭكى تەلەپ ئارزۇلىرىغا بويسۇنۇپ ۋە بىرىنچىسى ئاللاھنىڭكى رىزالىقى، مىللىتىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن 800 كىلومېتىردىن ئاتلاپ ئىستانبۇلغا بېرىپ، شۇ پائالىيەتنى پۈتۈن توسقۇنچىلىققا، بۇزغۇنچىلىققا قارىماي ئورۇنلاشتۇرغانلىقىمىزنىمۇ، خىتاينىڭ بۇ ئىپتانى بىكارچى قىلىپ ۋەيران بولۇشىنىمۇ، خىتاينىڭ مەغلۇپ بولاپ، بىزنىڭ ئۇ يەردە غەلىبە قىلىشىمىزنىمۇ بىر خاتالىق، بىر جىنايەت دەپ ئاتاپ، تارىخ ئالدىدا مۇشۇ خىتاينىڭكى ئىپتاسىنى بىكارچى قىلىشىڭلارنىڭمۇ سورىقىنى تارتىمىز، بۇنىڭمۇ سورىقىنى سورايمىز دېگەن تەشكىلاتلار بولدى. بۇنىمۇ مىللىتىمىزنىڭكى ئادالەت تارازىسىغا قويۇپ، بۇلار كىمگە خىزمەت قىلىۋاتىدۇ، بىز كىمگە خىزمەت قىلىۋاتىمىز؟ ئەلبەتتە، تارىخقىمۇ، مىللەتكىمۇ، ئاللاھقىمۇ بىزنىڭ خىتاينىڭ بۇ شەرمەندىلىكىنى پاش قىلىمىز دەپ بارغان بۇ پائالىيىتىمىزنى، بۇنى ئەيىبلەپ ۋە بۇ پائالىيىتىمىزنى تارىخ ئالدىدا جاۋابكارلىققا سورىغانلار ئاللاھنىڭ ئالدىدىمۇ، مىللەتنىڭ ئالدىدىمۇ، ئەلبەتتە، تارىخنىڭ ئالدىدىمۇ ئاساس ئۆزلىرى سوراققا تارتىلىدۇ. بۈگۈنمۇ سوراققا تارتىلىۋاتىدۇ. مىللىتىمىز ئاللىقاچان بۇلارنىڭكى باھاسىنى بېرىپ، ئەخلەت خالتىسىغا، تارىخنىڭ ئەخلەت خالتىسىغا تاشلاپ ئۇجۇقتۇرۇپ بولدى. رەھمەت. بۇ بەزى ئەھۋاللار ھەقىقەتەن ئادەمنى بەكلا مەيۈسلەندۈرىدۇ ۋە ھەيران قالدۇرىدۇ. بىز، مەسىلەن، شۇ پائالىيەتلەرنى كۆرگەندىن كېيىن ناھايىتى خوش بولدۇق، شادلاندۇق. ئەمما بۇ غەيرىي ئاۋازلار ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىقىۋاتىدۇ. بايا سىز دېگەندەك يېشىپ بەردىڭىز بولغان ئەھۋاللارنى. ئۇندىن باشقا، ئۇيغۇرنىڭكى ئاۋازى دەپ ئاتالغان ئەركىن ئاسىيا رادىيوسىدا مۇشۇ پائالىيەت، شۇ ئىپتا پائالىيىتى توغرۇلۇق بىر خەۋەر بېرىلدى. بۇ خەۋەرنى ھازىر ئېكرانغا كەلتۈرسەم، ئۇيغۇرلار ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭ ئىپتارلىق پائالىيىتىگە نارازىلىق بىلدۈردى، دەپ باشلاپتۇ. بۇنىڭدا 4-ئىيۇل ئىستانبۇلدا ياشاۋاتقان ئۇيغۇرلاردىن، ئەر-ئاياللاردىن تەركىب تاپقان بىر گۇرۇپپا كىشىلەر بۇ جايدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭ ئۇيغۇر ئوقۇغۇچىلىرىغا ئىپتار پروگراممىسى ئۇيۇشتۇرغانلىقىغا قارشى نارازىلىق نامايىش ئۆتكۈزدى. بۇ پائالىيەت ئىجتىمائىي تاراتقۇلاردىمۇ كەڭ تارقىتىلدى. ئىستانبۇلدىكى بېشىكتاش يېنىدا قوللىرىدا ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقلار بىلەن توپلانغان ئۇيغۇرلار خىتاي شەرقىي تۈركىستاندا روزا تۇتۇشنى چەكلەۋاتىدۇ، تۈركىيەدە ئىپتار بېرىۋاتىدۇ دېگەن چوڭ خەتلەر يېزىلغان ۋىۋىسكىلارنى كۆتۈرۈپ، خىتايغا قارشى شوئارلار توۋلاشتى. ئىگىلەشلەرگە قارىغاندا، بۇ نارازىلىق پائالىيىتىنى تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ھەمكارلىق جەمئىيىتى قاتارلىق تەشكىلاتلار، جامائەت ۋەكىللىرى قاتارلىقلار ئۇيۇشتۇرغان، دەپ خەۋەر بېرىپتۇ ۋە ئاخىرىدا دەپتىكى، نامايىش جەريانىدا بىر قىسىم ئۇيغۇر پائالىيەتچىلەر سۆز قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان زۇلۇمىنىڭ چېكىدىن ئېشىپ كەتكەنلىكىنى ئەيىبلىگەن ۋە ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭ بۇ خىل ئىپتارلىق پائالىيىتىنى كۆز بويامچىلىق دېيىشكەن. بۇ قىسقا بىر خەۋەركەن، بۇنىڭدا دەپتىكى، بۇ پائالىيەتنى قانداقتۇ تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان مەدەنىيەت ھەمكارلىق جەمئىيىتى ۋە جامائەت ۋەكىللىرى تەشكىللەپتىمىش. بۇ يەردە سىزنىڭ ئىسمىڭىزنى تىلغىمۇ ئەپ قويماپتۇ. بۇ خەۋەرنى كۆرۈپ بىز بەكلا ھەيران بولدۇق. بۇ تامامەن يالغان خەۋەر. شۇڭا ئەمدى ئۇيغۇرنىڭ ئاۋازى دەپ ھېسابلانغان بۇ رادىيو، ئامېرىكا ھۆكۈمىتى قوللاۋاتقان پۈتۈن ئۇيغۇر بىزنىڭ ئاۋازىمىز دەپ ھېسابلايدىغان رادىيودا مۇشۇنداق بىر يالغان خەۋەر بېرىلدى. ھەم توردا قاتتىق غۇلغۇلا قوزغىدى بۇ ئەھۋال. بەزىلەر دېدى، بۇ رادىيونى خىتاي باشقۇرۇۋاتامدۇ ياكى ئامېرىكا ھۆكۈمىتىمۇ دەپ سوئاللار قويۇلدى. سىز كۆردىڭىزمىكىن بۇ خەۋەرنى بىلمىدىم. سىز قانداق قارايسىز بۇ خەۋەرگە؟ رەھمەت، جاسارەت ئەپەندىم. بۇ خەۋەرنى مەن كۆرمىدىم. مەن ئەركىن ئاسىيا رادىيوسىنى قەتئىي ئاڭلىمايمەن. چۈنكى ئۇ رادىيونىڭكى بەرگەن خەۋەرلىرىنىڭكى سەمىمىيەتتىن، ئادالەتتىن ۋە ھەققانىيەتتىن يىراق بولغانلىقىنى بىلىمەن. چۈنكى ئۇلارنىڭكى مۇخبىرلىرىنىڭ بىر قىسمىنىڭكى ئۇ خەۋەرلەرنى خەۋەر مەيدانىدا ئەمەس، ئولتۇرغان ئورنىدا خىيالىي بىرەر بىرسىدىن ئاڭلاپ قالغان ئۇچۇرلار بىلەن يازغانلىقىنى ياكى ئۆزىنىڭ ئادەملىرى ياكى قارشى ئادەملەر دېگەندەك، بۇ گۇرۇھۋازلىق بىلەن يازغانلىقىنى ئۆزۈم بىلىمەن. بۇنىڭكى ئەڭ چوڭ قۇربانلىرىدىن بىرسى مەن. چۈنكى ئەركىن ئاسىيا رادىيوسى بىر يىلنى ياقى مېنىڭ ھېچقانداق بىر پائالىيىتىمنى، مېنىڭ تەشكىلاتىمنىڭ ھېچقانداق بىر پائالىيىتىنى بەرمەكلىك. ئەسلىدە ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئادالەت تۇيغۇسى، ئازراق بىر ئادىمىگەرچىلىك ۋە مەردانىلىق بولسا، ئەركەكلىك بولسا، راستچىللىق بولسا، بۇ نۆۋەتتىكى ئىستانبۇلدىكى پائالىيىتىمىزنىمۇ ھېچقانداق بىر شەكىلدە بەرمەسلىك كېرەكتى. سەن مادەم سېيىت تۈمتۈركنىڭكى ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى قېرىنداشلىرىنىڭكى، سەپداشلىرىنىڭ قىلغان پائالىيەتلىرىنى، ئۇنىڭ تەشكىلاتىنىڭ پائالىيەتلىرىنى بەرمەسلىككە سەن ئىرادە قىلدىڭ، ئەركەكتەك، ئوغۇل بالىدەك ھېچقاچان بەرمەسلىكىڭ كېرەك. ئىستانبۇلدىكى بۇ پائالىيەتنى نېمىشقا بېرىسەن؟ سېيىت تۈمتۈرك ئورۇنلاشتۇرغان ۋە سېيىت تۈمتۈركنىڭ ئەتراپىغا بىرلەشكەن ۋىجدانلىق، ئىمانلىق، ئەخلاقلىق، مىللىتىگە مەسئۇلىيەت تۇيغۇسى بىلەن توشقان بىر گۇرۇھنىڭ پائالىيىتىنى، سېيىت تۈمتۈركنىڭ ئىسمىنى ئاتىماي، ئىستانبۇلدىكى بىر قىسىم جامائەتلەر دەپلا مۇنداق سەن مىللەتنى ئالدىساڭ، ئەلۋەتتە مىللەت ئۇ پائالىيەتنى كىمنىڭ ئورۇنلاشتۇرغانلىقىنى بىلىدۇ. لېكىن مەن ما يەردە شۇنى ئەسكەرتىپ ئۆتمەكچىكى، بىرىنچىسى، جاسارەت ئەپەندىم، بىز بۇ پائالىيەتلەرنى ئىسمىمىز چىقسۇن، نامىمىز چىقسۇن دەپ قىلمايمىز. بىرىنچىسى، ئاللا رازى بولسۇن. ئاللا كۆرەپ تۇرسۇن، ئۇ ئاللا بىلسە بىزگە يېتەرلىك. باشقىلارنىڭ ئۇنى كۆرەپ كۆرمەسلىكى، بىلىپ بىلمەسلىكىنىڭ پەرۋايىمىز پەلەك. ئاللا رازى بولسا، ھەممىسى، ھەممە ئالەم قارشى بولسا، بىزنىڭ قىلچىلىك ئۇنىڭدىن بىز ئېھتىيات قىلمايمىز، ئۇنىڭ ھېچقانداق بىر ئېتىبارى يوق. ئەمما ئاللا رازى بولماي، پۈتۈن دۇنيا بىزگە ئالقىشلاپ چاۋاك چالسا، بۇنىڭمۇ ھېچقانداق بىر قىممىتى، ئېتىبارىنىڭ بولمىغانلىقى ۋە نەتىجە بەرمەيدىغانلىقىنىمۇ بىز مۇكەممەل بىلگىلىك. ئەمما يەنىمۇ شۇنداقتا مىللىتىمىز بىر ئۈمىد، بىر روھىي ئوزۇق تەلەپ قىلىدۇ. مىللىتىمىز بىر چىقىش يولى ئىزدەيدۇ. بۇنىڭ، ئەلۋەتتە، چىقىش يولىنىڭ، مىللىتىمىزگە چىقىش يولى تېپىپ بېرەلەيدىغان بىر قىسىم رەھبەرلەرنىڭكى مىللىتىمىز بىلەن بىرلىشىپ، مىللىتىمىزگە ئەگەشكۈچى بولغان مىللىتىمىزگە، ئەلۋەتتە، يولنى، توغرا ئىستىقامەتنى بېرىش ئۈچۈن ئاخبارات، مېدىيا، تېلېۋىزىيون، گېزىت، ژۇرنال قاتارلىق بۇ ئۇسۇللارنىڭكى، بۇ خادىملارنىڭكى ئۇيغۇرنىڭ ئاۋازى بولىمىز دەپ ئوتتۇرىغا چىقىپتۇ. ئۇيغۇرنىڭ ئاۋازى بولىمىز دەپ تىجارەت ياكى مائاش ئېلىپ جان بېقىپتۇ. بۇنىڭ ھەققىنى بېرىش كېرەك. بۇنىڭ ھەققىنى، ھوقۇقىنى بېرىش كېرەك. بۇنىڭ بەدىلىنىڭ ھەققىنى ئادالەت بىلەن بېرىش كېرەك. نېمىشقا سەن ئىستانبۇلدىكى بۇ پائالىيەتنىڭكى ئورۇنلاشتۇرۇشى بولغان سېيىت تۈمتۈركنىڭ ئىسمىنى ئاتىمايسەن؟ ئەمما مەن يەنە شۇنى دەيمەن. مەن بىر قىسىم مېدىيالارنىڭكى، مەيلى ئۇيغۇرنىڭ كونتروللۇقىدا بولسۇن، مەيلى ئامېرىكانىڭ كونتروللۇقىدا بولسۇن، ئەگەر خەۋەرنى بېرىدىغان بولسا، ئادالەت بىلەن بەرسۇن. ئۇيغۇرنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۇيغۇرنىڭ ئاۋازى بولىمەن دەپ قۇرۇلغان رادىيودىكى، تېلېۋىزىيوندىكى بىر قىسىم كىشىلەرنىڭكى بۇنى شەخسىي مونوپوللۇقىغا ئايلاندۇرۇپ، ئۆزىنىڭكى شەخسىي شىركىتىنىڭكى ئاۋازى ياكى تەشكىلاتىنىڭكى ئاخبارات ئورگىنىغا ئايلاندۇرۇۋالسا، ئۇنداقتا بۇنى ھېسابىنى ئاللا تائالا سورايدۇ، مىللەت سورايدۇ. ھازىر شۇ سەۋەبتىن بىز مۇستەقىل بىر تېلېۋىزىيون ئىستانسىسى قۇرۇشقا مەجبۇر بولدۇق. بۈگۈن ئېكرانغا چىقىپ، مىللىتىمىزگە ھەقىقەتنى سۆزلەشكە پۇرسەت ياراتقان مۇشۇ شەرقىي تۈركىستان تېلېۋىزىيەسىمۇ مۇشۇ ئۇيغۇرنىڭكى ئاۋازىنى مونوپوللاشتۇرۇپ، ئۇيغۇرنىڭكى مېدىيا ساھەسىدىكى سۇيىئىستېمالىغا سەۋەب بولغان بىر قىسىم كىشىلەرنىڭكى بۇ سۇيىئىستېماللىرىنى ئوڭشاش، تۈزەش ۋە مىللىتىمىزنىڭ ھەقىقىي ئاۋازىنى تولۇق نامايان قىلىش. مەيلى بىزنىڭ دوستىمىز بولسۇن، مەيلى بىزگە دۈشمەن بولسۇن، ھەرقانداق بىر ئۇيغۇر ۋەتەنپەرۋەرنىڭكى، ئۇيغۇرغا جان كۆيگۈزگەن، ئۇيغۇرغا خىزمەت قىلىمەن دېگەن شەخس، تەشكىلاتنىڭكى ئاۋازى بۇندىن كېيىن شەرقىي تۈركىستان تېلېۋىزىيەسىدە ئىنشائاللا نامايان بولىدۇ. مەن بۇنىڭغا كاپالەت قىلىمەن. ئەمما ھازىرغىچە بۇ بۇنداق بولمىدى. بۇنىڭ مۇشۇنداق بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن سىز دېگەندەك، ئامېرىكا ئاۋازى رادىيوسىدىكى بىر قىسىم مەسئۇللار، ئۇ يەردە ئىشلەۋاتقان مەمۇرلارنى ئەيىبلىمەيمەن. ئۇلارمۇ مۇشۇ ئىدارە ھەيئىتىدىن، باشقۇرۇۋاتقان، رادىيونى باشقۇرۇۋاتقان مەسئۇللاردىن ئۇلارمۇ بىزار، ئۇلارمۇ شىكايەتچى، ئۇلارنىڭمۇ ئامالى يوق. لېكىن ئۇلار ئۆزىنى بىر قېتىم كۆزدىن كەچۈرۈپ، بۇ خاتالىقىنى ئوڭشاش كېرەك. نېمە ئۈچۈن سېيىت تۈمتۈركنىڭكى ئۆزىنىڭ تەشكىلاتىنىڭ ۋە سەپداشلىرىنىڭ پائالىيەتلىرى بىر يىلدىن ياقى ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا بېرىلمەيۋاتىدۇ؟ سېيىت تۈمتۈرك كىمنىڭ خىزمىتىنى قىلىۋاتىدۇ؟ سېيىت تۈمتۈرك كىم ئۈچۈن جان كۆيدۈرۈۋاتىدۇ؟ كىم ئۈچۈن بەدەل تۆلەۋاتىدۇ؟ بىز بۇ قىلغان خىزمەتلىرىمىزنى ئويۇن تاماشا، چاقچاق ئۈچۈن ياكى بىرلىرى بۇنىڭدىن تىجارەت قىلسۇن دەپ ئەمەس، مىللىتىمىزگە زەررىچىلىك بىر ئۈمىد بولارمىكى؟ مىللىتىمىزگە زەررىچىلىك بىر روھىي ئىلھام بولارمىكى؟ مىللىتىمىزگە بىر چىقىش يولى تېپىپ بېرەمىزمىكى دېگەن مۇشۇ يوسۇندا قىلىۋاتىمىز. بۇندىن كېيىن مۇشۇنداق قىلىمىز. ئەمما ئامېرىكادىكى رادىيونى باشقۇرۇۋاتقان ئامېرىكالىقلار، ئامېرىكادىكى رادىيوغا بىجەت ئاجرىتىۋاتقان، پۇل تۆلەۋاتقان ئامېرىكا خەلقىنىڭكى باجلىرى بىلەن شۇ رادىيودا ئۇيغۇرنىڭ ئاۋازىغا ئاۋاز قوشىمەن دېگەن سېناتورلار، مەسئۇللار رادىيونى بىر قېتىم يەنە كۆزدىن كەچۈرۈپ كونترول قىلىش كېرەك. رادىيونى بىر ئىككى ئۇيغۇرنىڭكى ئۆزىنىڭ شىركىتىگە ئايلاندۇرۇش، شەخسىي ئىنتىقام ئۆچ ئالىدىغان كوزۇرغا ئايلاندۇرۇشقا پۇرسەت بەرمەسلىك كېرەك. بۇ سۆزۈم يالغۇز ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا ئەمەس، مىللەتتىن پۇل يىغىپ، مىللەتتىن ئۇيغۇرنىڭ ئاۋازى بولىمىز دەپ، چوڭ تېلېۋىزىيون، چوڭ ئېكران، چوڭ ئاخبارات ئورگىنىمىز بار دېگەن گايى تەشكىلاتلار يالغۇزلا ئۆزىنىڭ تەشكىلاتلىرىنىڭكى پروپاگانداسىنى، ئۆزىنىڭ تەشكىلاتلىرىنىڭ تەشۋىقاتىنى قىلىپ، ئۆزىنىڭ شەخسىنىڭ ئابرۇيىنى يۈكسەلتىدىغان، مىللەتنىڭ ئاۋازىنى بوغىدىغان، مىللەتنىڭ مەنپەئەتىنى يوشۇرۇپ، ئۆزىنىڭ ئىقتىسادىي، تىجارىي، سىياسىي ئوبرازىنى يۈكسەلتىدىغان بۇنداق بىر يولغا يول قويماسلىق كېرەك. بۇنىمۇ مىللىتىمىزنىڭ تەقدىرىگە سۇنىمەن. توغرا دەيسىز. بىزمۇ بۇ پروگراممىنى يولغا قويۇشىمىزدىكى ئاساسلىق مەقسەتلەرنىڭ بىرسىمۇ شۇ. ھازىر بىزنىڭ مىللىي داۋا سېپىمىزدە مونوپوللۇق ئەھۋالى ناھايىتى ئېغىر. مەيلى سىياسىي داۋادا بولسۇن، مەيلى تەشۋىقاتتا بولسۇن، بۇ مونوپوللۇق ئەھۋالى ھەددىدىن زىيادە ئېغىر. غۇلام ئاكىمىزنىڭ دېيىشىدە بۇنىڭدا ئىككىلا سەۋەب بولۇشى مۇمكىن. بىرسى، مەن دېگەننى مەركەز قىلغان چەكسىز شەخسىيەتچىلىك، شەخسىي مەنپەئەت سەۋەب بولغان بولۇشى مۇمكىن. يەنە بىرسى، خىتاينىڭ بۇيرۇقى بىلەن بولۇۋاتقان بولۇشى مۇمكىن دەپ كېسىپ دېدى. ئەمدى دېمىسىمۇ، بىزگە مۇشۇ ئامېرىكا خەلقى تۆلىگەن پۇل بىلەن ئېچىلغان ئەركىنلىك دەپ ئىسىم قويۇلغان بۇ رادىيودىكى بۇ خەۋەرلەر ھەقىقەتەن ئەمەلىيەتنى ئىنكاس ئەتتۈرۈش كېرەكتى، رېئاللىقنى سۆزلىشى كېرەكتى. بۇنداق يالغان، ياۋىداق خەۋەرلەرنىڭ بۇنداق بىر رادىيودا بېرىلىشى نومۇس قىلارلىق بىر ئىش. ئەمدى داۋا ئىشلىرىغا كەلسەك، مونوپوللۇقتىن سۆز ئېچىپ قالدۇق. ئۇزۇن بولمىدى، بريۇكسېلدا بىر چوڭ نامايىش بولدى. بۇنىڭ 3 ئايدەك بىر تەشۋىقاتى بولدى. كەڭ كۆلەملىك تەشۋىقات ئېلىپ بېرىلدى. بۇنىڭغا خەلقىمىز ناھايىتى قىزغىن ئاۋاز قوشتى. قىتئەلەر ئاتلاپ بېرىپ قاتناشتى. نۇرغۇن پۇل خەجلەپ، ھەتتا 20 نەچچە سائەت ئۇچۇپ بارغان قېرىنداشلىرىمىز بار. ئۇلارنىڭ ئارزۇسى پەقەتلا بىر. ئۇ يەرگە بېرىپ نامايىش قىلساق، ياۋروپا كومىتېتىنىڭ ئالدىدا. ئاشۇ ياۋروپا كومىتېتىدىن بىرەر ۋەكىللەر چىقىپ، ئاۋازىمىزنى ئاڭلارمىكىن، خۇددى ھازىر سالىھ خۇدايارلار قىلىۋاتقاندەك، بىزنىڭ ئاۋازىمىزنى ئاڭلىغاندىن كېيىن ئۇيغۇرلار توغرىسىدا بىرەر بىر قارار چىقىرىپ، خىتاي ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتەرمىكىن دېگەن بىر ئارزۇلىرى بارتتى. ئەمما ئەپسۇس، ئۇ يەردىن ھېچكىم چىقمىدى. ھەم خەلقىمىز بىزدىن نارازى بولۇپ، بۇ ھېلىقى ھېچقانداق بىر نەتىجىسى بولمىدىغۇ دېگەندە، بۇنى ئۇيۇشتۇرغۇچىلار، چاقىرىق قىلغۇچىلار سەكرەپ كەتتى، پاتتاڭغىچە قىزىرىپ. نەتىجىسىنى پات ئارىدا كۆرىسىلەر، 2 ھەپتىدىن كېيىن كۆرىسىلەر دېدى، 2 ئاي بولدى، ھېچنېمە كۆرمىدۇق. ئۇنىڭدىن كېيىن مانا سالىھ خۇدايار دېگەن ئىنىمىز ۋە بىلال ئىبراھىم تۈركىستانى ئىككى قېرىندىشىمىز، ئىككى ياش مۇشۇ ئامېرىكا پارلامېنتىنىڭ ئالدىدا بۇنداق چوڭ نامايىش بولۇپ باقمىغان. 2 ئاي ئۇزۇن نامايىش قىلىش ئارقىلىق ئامېرىكا پارلامېنتىدا خىتايغا قارشى، خىتايغا بېسىم قىلىدىغان بىر قارار ماقۇللىتىش مەقسىتىدە بۇ نامايىشنى باشلىدى. باشلىغاندىن كېيىن كۆرۈپ تۇرۇپتۇقكى، ئەمدى بىز ئىگىلىگەن ئۇچۇرلاردىن قارىغاندا، بۇ ھازىر مەن دۇنيادىكى بىردىنبىر چوڭ تەشكىلات، ئۇيغۇرغا ۋەكىللىك قىلىدىغان ئەڭ چوڭ تەشكىلات، بىردىنبىر ۋەكىلى دەۋالغانلاردىن ئىنكاس چىقمىدى. ھەتتا بەزىلەرنىڭكى دۈشمەنلىك قىلىپ، ئامېرىكا ھۆكۈمىتىگە بۇلارنى تېررورىست، رادىكاللار، بۇلار مۇستەقىلچىلەر دەپ چاققان ئەھۋاللار بولۇۋاتىدۇ. بۈگۈن غۇلام ئاكىمىزمۇ غەزەپ بىلەن سۆزلەپتۇ. غۇلام ئاكام دەيدۇ، ئاغزىنى بۇزۇپمۇ تىللىۋەتتى ھەتتا. نەرىڭ ئۇيغۇر سېنىڭكى دەپ. دېمەككى، ھازىر بۇ يەردە نامايىش بولۇۋاتىدۇ. ئەمما چىققان ئادەملەر ناھايىتى ئاز. بۇ ئەمەلىيەتتە ناھايىتى مۇھىم بىر نامايىشتى. ئاشۇ يەرگە شۇ بريۇكسېلغا بارغاندەك 1000دىن ئارتۇق ئادەم بارمىسىمۇ، كۈنىگە 100 ئادەم تۇرۇپ بەرگەن بولسىمۇ 2 ئاي، بەلكىم ئىنشاللا بىر قارار ماقۇللاپ ئامېرىكا پارلامېنتى بىر مۇشۇ ۋەتەندىكى ئاشۇ لاگېرلارنىڭ تاقىلىپ قېلىشىغا سەۋەب بولۇپ قېلىشى مۇمكىنتى. بۇ ئەھۋاللارغا سىزنىڭ كۆز قارىشىڭىز نېمە؟ بىر ئاڭلاپ باقساق. ئەسلىدە، جاسارەت ئەپەندىم، بۇ مەسىلىلەرگە مېنىڭ ھېچقانداق بىر جاۋاب بەرگۈم يوق. چۈنكى بۇنىڭغا جاۋاب بەرسەك، ئۇششاق-چۈششەك گەپ، پىتنە، سۈركىنىش، زىددىيەت تېخىمۇ ئۇلغىيىدۇ. لېكىن جاۋاب بەرمىسەك، مىللىتىمىزنىڭكى بۇ مەسئۇلىيىتىگە سەمىمىيەت بىلەن جاۋابكارلىق قىلمىغان بولىمىز. مىللىتىمىز ئالدىنىۋاتىدۇ، ئالدىتىلىۋاتىدۇ، سۇيىئىستېمال قىلىنىۋاتىدۇ. ئەمما سىز سورىغاندىكىن مەن بۇنىڭغا جاۋاب بېرەلمەيمەن دېسەم، ئۇ سىزگىمۇ ھۆرمەتسىزلىك بولىدۇ. بۇ كۆرۈرمەنلەرگىمۇ، مىللىتىمىزگىمۇ ھۆرمەتسىزلىك بولىدۇ. ئەلۋەتتە جاۋاب بېرىمەن بۇنىڭغا. چۈنكى سىز دېگەندەك، غۇلام ھاجى بۇ توغرىلىق بۈگۈن، تۈنۈگۈن ئازراق توختىلىپتۇ، سىزدىن ئاڭلىغىنىمغا قارىغاندا. ئەمدى سىز يۇقىرىدا دېدىڭىز، 4-ئاينىڭ 27-كۈنى ياۋروپا پارلامېنتتا، بەلگىيە بريۇكسېلدە كەڭ كۆلەملىك بىر خىتايغا قارىتا نامايىش ئېلىپ بېرىلدى. بۇنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2-3 ئاي ئەۋۋەل دارۋاڭ سالدى، چاقىرىق ئېلان قىلدى ۋە پۈتۈن ئۇيغۇرلارنى مۇشۇنىڭغا ھېسداشلىق بىلدۈرۈش ۋە خىتايغا قارىتا ئورتاقلىشىشقا تەلەپ قىلدى، چاقىردى. بىزمۇ، بىز قۇرۇلتاينىڭكى پۈتۈن سۇيىقەستلىرى، ئۇنىڭكى ھىيلە-مىكىرلىرى، بىز ئىسلاھ قىلىمىز دەپ ئىسلاھ بولمىغان قۇرۇلتاينىڭ ئىچىدىن ئەڭ ئاخىر رابىيە خانىمنىڭكى مىللەتنىڭ ئىرادىسىنى، ئەلۋەتتە، بۇ فرانسىيەدە پۈتۈن خەلقىمىز، پۈتۈن ۋەكىللەر تاپشۇرغان ئامانەتنى تۆت سىياسىي قۇيمىچىغا تاپشۇرۇپ بېرىش بىلەن بىرگە، بىزمۇ ئىنتايىن ئۈمىدسىزلەندۇق، مەيۈسلەندۇق ۋە شۇنداق ھالەتتىمۇ شۇ گېرمانىيەدە ئاچىمىز دېگەن ھىيلە-مىكىرلىرىگىمۇ باشقا يەردە ئېچىشقا جۈرئەت قىلالماي، باشقا يەردە ئېچىشقا ئۆزىگە ئىشەنچىسى بولمىغاندىكىن ميۇنخېندا ئاچىمىز دېدى. شۇنىڭغىمۇ بىز مەيلى مىللەت ئۈمىدسىزلەنمىسۇن، ئىككىگە بۆلەنمەيلۇق، خىتايغا ئويۇن تاماشا بولمىسۇن، شۇنداق بولسىمۇ بارايلۇق دەپ، ميۇنخېنغا بارىمىز دەپ 30 نەچچە قېرىندىشىمىز بىز مۇشۇ سايلامنىڭ ئالدىدا ئىلتىماس قىلغان ۋاقتىمىزدا، سىلەر كېلەلمەيسىلەر، سايلامدا ئاۋاز بېرىش سالاھىيىتىڭلار يوق، ۋەكىللىك سالاھىيىتىڭلار يوق دېگەن جاۋاب قايتۇرۇلدى. بۇنىڭ ھۆججەتلىرى بىزنىڭ قولىمىزدا بار. لېكىن بۇنى بىز ئاشكارا قىلمىدۇق. يەنى مىللىتىمىزگە ھۆرمىتىمىزنى ساقلاپ قالدۇق. شۇنداق ھالەتتە بىز قۇرۇلتايدىن سەسكىنىپ چىقىۋەتتۇق. ئوڭشىيالمىدۇق، ئىسلاھ قىلالمىدۇق. رابىيە خانىممۇ ئامانەتنى تاپشۇرۇپ بەردى. ئامالىمىز بولمىغاندىكىن سۈكۈت قىلدۇق. قول سىڭار يەڭ ئىچىدە دېگەندەك ئايرىلدۇق. لېكىن بىز قۇرۇلتايدىن ئايرىلساقمۇ، شۇ قۇرۇلتاينىڭ بىز ئايرىلغان، بىز توغرا كۆرمىگەن، بۇلارنىڭ يۆنىلىشى، ئىستىقامىتىنى توغرا تاپمىغان قۇرۇلتاينىڭكى مىللەتنىڭ مەنپەئەتىگە بىر نامايىش قىلىمىز، كەڭ كۆلەملىك بريۇكسېلدە بۇ نامايىشقا كېلىڭلار دېگەن چاقىرىقىغا بىز توغرا تاپمىغان كىشىلەرنىڭكى، خاتا كىشىلەرنىڭكى توغرا چاقىرىقىغا بىز باردۇق. نېمىشقا باردۇق؟ مىللەتنىڭ مەنپەئەتى، بىزنىڭ ھېچقانداق بىر ۋاز كېچەلمەيدىغان نەرسىمىز يوق دېدۇق، نەپسىمىزنى ئاياغ ئاستى قىلدۇق. مەن شەخسەن باردىم بريۇكسېلگە ۋە خەلقىم بىلەن بىرگە، مىللىتىم بىلەن بىرگە شۇ كوچىلارنى بىرگە ئايلاندۇق. بىزنى سۆزگە تەكلىپ قىلغاندا سۆزگە چىقمىدۇق. چۈنكى ئۇ سەھنىدە تۇرۇشۇمنىڭ ھاجىتى يوق. مەن مىللىتىمنىڭ بىر نەپىرى، بىر ئەسكىرى بولۇشۇم سۈپىتى بىلەن مىللىتىم بىلەن بىرگە نامايىشنى ئىجرا قىلدىم، قايتتىم. رابىيە خانىممۇ باردى. قۇرۇلتاينىڭ ئىچىدىكى تۈرلۈك سۇيىقەست، ھىيلە-مىكىر ۋە توسقۇنچىلىققا، بۇزغۇنچىلىققا ئۇچرىغان ۋە قولدىن قۇرۇلتاي تارتىۋېلىنغان، ھىيلە-مىكىر بىلەن تارتىۋېلىنغان رابىيە قادىر خانىممۇ باردى. بىز بىرگە باردۇق. نېمە ئۈچۈن باردۇق؟ مىللەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن باردۇق. نېمە قىلدۇق؟ بىز سەمىمىيىتىمىزنى ئىزھار قىلدۇق. چۈنكى مەن ئۇ نامايىشقا، بىريۇكسېلدىكى نامايىشقا چاقىرىق ئېلان قىلىنغاندىن كېيىن، ئۆزەممۇ ئېكران ئالدىغا چىقىپ، يۇتۇبتىن، يەنى 3-4 مىنۇتلۇق سۆزلەپ، پۈتۈن قېرىنداشلىرىمنى، سەپداشلىرىمنى، مېنىڭ ئەتراپىمدىكى پۈتۈن دوست-يارەنلىرىمنى شۇ بىريۇكسېلدىكى نامايىشقا بېرىڭلار دەپ چاقىردىم ۋە بىر قىسىم ئىمكان شارائىتى يار بەرگەن مېنىڭ قېرىنداشلىرىم، تەشكىلات ئەزالىرىم، تەشكىلات رەئىسلىرىم، بىز بىرگە باردۇق. بۇلارنىڭ ئىچىدە ئونلارچىسى بار. شۇ يەردە مۈرىنى مۈرىگە تىرەپ، شۇ سەپتە مىللىتىمىز بىلەن بىرلەشتۇق، مىللىتىمىزنىڭ ئامانىتىنى روياپقا يەتكۈزدۇق. ھە، بۇ يەردە بۇ نامايىش نەتىجىلىك بولدىمۇ، بولمىدىمۇ، ئۇ مەسىلىگە مەن ئارتۇق توختىلىشنىڭ ھاجىتى يوق دەپ قارايمەن. ئەسلىدە بىر سوئالىم، ھەرقانداق بىر كىشى بىر ئىش قىلسا، بىر تىجارەت قىلسا ياكى بىر مۇئامىلە قىلسا، ئۇنىڭ پايدا زىيىنىغا قارايدۇ. سىياسەتچىمۇ شۇنداق بولۇشى كېرەك. بىز بۇ يەرگە 5000 كىشىلىك نامايىش دەپ نامايىش ئېلان قىلدۇق. ئەمما شۇ قۇرۇلتاينىڭكى ئورتاقلىشىپ، ھەمكارلىشىپ ئىش بېجىرگەن UNPO، ئۇنپو 1500 كىشىنىڭ كەلگەنلىكىنى جاكارلىدى. 1500 كىشىلىك بىر نامايىش بوپتۇ. بۇمۇ ئاز ئەمەس ياۋروپادا. ئەمما مېنىڭ تەخمىنىم ئەن ئاز 400-500 مىڭ دوللار چىقىم قىلىندى بۇ يەردە. ئەسلىدە ياۋروپا پارلامېنتى ئوچۇق بىر كۈندە قىلىنغان بولسا بۇ نامايىش، ياۋروپا پارلامېنتىدىن بىر نەچچە ۋەكىل بىلەن ياكى بىر نەچچە مەسئۇل بىلەن، بىر نەچچە كومىتېتنىڭ ئەزالىرى بىلەن كۆرۈشۈپ، بىر پارچە ئەرز سۇنغان بولساق، شۇ يەرگە كەلگەن 1500 ئۇيغۇرنىڭ نامىدىن شۇلارغا ۋاكالىتەن 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىچىدىكى مۇشۇ ئېچىنىشلىق ئەھۋالنى، لاگېرلار مەسىلىسىنى، خىتاينىڭ مۇشۇ قىلمىش جىنايەتلىرى، نامۇس ئىپپەتلىرىمىزگە بولاۋاتقان سۇيىقەستلەر ۋە خىتاينىڭ تارىختا مىسلى كۆرۈلمىگەن بۇ جىنايەتلىرىنى بىر پارچە ئەرز بىلەن ياۋروپا پارلامېنتىنىڭ مەسئۇللىرىغا تەقدىم قىلغان بولساق، بىزنىڭمۇ ئازراق ھاردۇقىمىز چىقىتتى. ياۋروپا پارلامېنتىدىكى سىياسىي مەسئۇللارمۇ ئۇيغۇرنىڭ مەسىلىسىدىن خەۋەر تاپىتتى. بۇ بىر مەسىلە. ئىككىنچىسى، مەتبۇئاتنى قولغا كەلتۈرەلىگەن بولساق، مەتبۇئاتقا كەڭ كۆلەملىك بىر تەشۋىقاتنى، بىر چاقىرىقنى، بىر قولغا كەلتۈرۈشنى، بۇنى بېجىرەلىگەن بولساق، ھېچ بولمىسا ياۋروپادىمۇ سىياسىي سەھنىدە بولسۇن، ئاممىنىڭ نەزىرىدە بولسۇن، شەرقىي تۈركىستاندىكى خىتاي جىنايەتلىرى بىر قېتىم يەنە كۈن تەرتىپىگە كېلىتتى. ئەپسۇس، بۇلارنىڭ ئىككىلىسى بولمىدى. ئۆزىمىزنى خوش قىلدۇق. بۇ يەرگە 1500 ئۇيغۇر يىغىلىپ، بىرسى-بىرسىمىزنى كۆردۇق. ياۋروپادا ھەقىقەتەن ھازىرغىچە بولمىغان 1500 كىشىلىك بىر نامايىشنى ئىجرا قىلغان بولدۇق. بۇنىمۇ يوق دېمەيمىز، ئەلۋەتتە، بۇ نامايىشتىكى شۇ ئادەم سانى، ئۇ يەردىكى جامائەتنىڭ بىرلىك ئىتتىپاقلىقى، بۇ ئەلۋەتتە بىر ئۇتۇقلۇق. لېكىن مەن نامايىشنى ھېچقاچان بىر نىشان، بىر مەقسەت دەپ قارىمايمەن. بىزنىڭ مۇستەقىللىق يولىمىزدا بىزنى بىرلەشتۈرىدىغان، بىزنىڭ مەيدانىمىزنى، سېپىمىزنى ئېنىقلايدىغان، خىتايغا بولغان غەزەپ، نەپرەتلىرىمىزنى نامايان قىلىدىغان بىر پۇرسەت دەپ قارايمەن. بۇ ۋەجى بىلەن قارىغاندا، ئەلۋەتتە، ئۇتۇقلۇق بولدى. لېكىن يۇقىرىدا دېگەن بىر نەچچە سەۋەبتىن بۇنى غەلىبىلىك ئاخىرلاشتى دېسەك بولمايدۇ. بىر مىسال بېرەي مەن، جاسارەت ئەپەندىم. بۇ يەردە قىلغان ئىشلىرىمىزنىڭ نەتىجىسىگە قارايمىز. مۇستەقىل ئېلىپ بېرىۋاتقان مۇشۇ بىزنىڭ كىچىك قەدەملىرىمىزنىڭ نەتىجىسى، 2-ئايدىكى ئەنقەرەدىكى نامايىشىمىز، ھاتايدىكى سەپىرىمىز، تۈرك ئەسكەرلىرىدىن ھال سوراش، مۇھەممەد سالىھ داموللامنىڭ غىيابىي نامىزى، يەنە بىزنىڭ ئابلەت مەخسۇمنىڭ غىيابىي نامىزى، يەنە ئاخىرقى مۇشۇ ئىستانبۇلدىكى خىتاينىڭ ئىككى يۈزلىمىچى ئىپتاسىنى بىكارچى قىلىش ۋە بۇنى بىتچىت قىلىش، خىتاينىڭ ھەقىقىي رەزىل يۈزىنى نامايان قىلىش پائالىيىتىمىز. ھەر بىر پائالىيىتىمىز ئەڭ كىچىكى 5-10 مىليون قېتىم فېيسبۇكتا، ۋاتساپتا، تىۋىتتېردا كۆرۈلدى. ئەنقەرەدىكى شۇ چوڭ تىپتىكى نامايىشىمىز 25 مىليون قېتىم كۆرۈلۈپتۇ. ھازىر تۈركىيەنىڭ قانداق شەھىرىگە، قايسى ئورۇنغا بارىدىغان بولسام، كۆرگەن كىشىلەر، سىز ئۇيغۇرنىڭ ئاۋازىنى نامايان قىلغان كىشى ئەمەسمۇ؟ شەرقىي تۈركىستاندىكى ئەھۋالنى بىز كۆردۇق، چۈشەندۇق. شەرقىي تۈركىستانلىقلار بىزنىڭ قېرىندىشىمىز، بىز نېمە ئىش قىلىپ بېرەلەيمىز دەيدىغان مۇشۇ ئىنكاسلارنى قايتۇرۇۋاتىدۇ. تۈرك سىياسەتچىلىرىمۇ ھازىر بۇ ئۇيغۇر مەسىلىسىنى شۇ ئاممىنىڭ بېسىمى، سوتسىيال مېدىيادىكى كۈچلۈك تەشۋىقات نەتىجىسىدە تۈركىيەدىكى سىياسەتچىلەرنىڭ ھەممىسى بىلىپ كەتتى. مۇشۇ ئەنقەرەدىكى نامايىشنىڭكى 6 مىنۇتلۇق ۋىدېئوسىنى بىر مىنىستىر، مەن ياپونىيەدىكى ساياھەت جەريانىدا ماڭا بىر ئۇچۇر يوللاپتۇ. چۈنكى ئەنقەرەدىكى نامايىشتىن بىر-ئىككى كۈن كېيىن مەن ياپونىيەگە سەپەرگە بارغان. قول تېلېفونۇمغا ۋاتساپتىن كەلگەن ئۇچۇردا بۇ مىنىستىرنىڭ ماڭا بەرگەن جاۋابى، سېيىت ئەپەندىم، رەئىسىم، سىزنىڭ مۇشۇ ئانقارادىكى نامايىشىڭىز بىزنىڭ تۈركىيە پارلامېنتىدىكى ئاق پارتىيىنىڭكى مىللەت ۋەكىللىرى، پارلامېنت ئەزالىرى، مىنىستىرلار، باش مىنىستىر، ھۆرمەتلىك رەجەپ تايىپ ئەردوغاننىڭكى ئورتاق ۋاتساپ گۇرۇپپىغا چۈشتى. بىز شەرقىي تۈركىستاندىكى ما ئېچىنارلىق ئەھۋالغا ئىگىدار بولدۇق، بۇنىڭدىن خەۋەر تاپتۇق. ئاللا رازى بولسۇن سىزدىن، ما ئىشتىن بىزنىڭ خەۋىرىمىز يوقكەن دېگەن ئۇچۇرلار كەلدى. دېمەك، بىز بۇ يەردە قىلغان ئىشلىرىمىزنىڭكى پايدا زىيىنىنى مۆلچەرلەپ، بۇنىڭغا كۆڭۈل بۆلۈپ، بۇ قىلىدىغان ئىشلار ما نامايىشنى قىلساق خىتاي كۈنى ئوچۇقمۇ ئەمەسمۇ؟ شۇ سائەتتە چاقىرساق مەتبۇئات كېلەمدۇ، كەلمەمدۇ؟ ما كۈنى قىلساق بۇنىڭغا ئاۋاز قوشۇلامدۇ، قوشۇلمامدۇ؟ خەق بۇنىڭغا ئىشتىراك قىلامدۇ، قىلمامدۇ؟ پۈتۈن ھېساباتنى، خامچوتنى مۇكەممەل قىلىپ، بۇنى سەمىمىي ئىچى كۆيۈنۈپ، ئۆزىمىزنىڭ شەخسىي ئىشىمىزغا، ئۆيىمىزنىڭ ئائىلە ئىشىمىزغا قانچىلىك كۆڭۈل بۆلسەك، شۇ مىللەتنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىشىغىمۇ شۇ سەمىمىيەت بىلەن كۆڭۈل بۆلسەك، ئەستايىدىل مۇئامىلە قىلساق، سالماقلىق بىلەن مۇئامىلە قىلساق، ئىنشائاللا سەمىمىيىتىمىزنىڭ، بىرلىك ئىتتىپاقلىقىمىزنىڭكى نەتىجىسىدە ئاللا ياردەم قىلىدۇ ۋە بۇنىڭدىن بىز نەتىجە، غەلىبە قازىنالايمىز. بۇ مەسىلىگە مېنىڭ بېرىدىغان جاۋابىم بۇ. رەھمەت. ماۋۇ ئامېرىكىدا بولۇۋاتقان ھازىرقى نامايىشنى ئىككى ياش جەڭگىۋار تەشكىللىدى. سىزمۇ بىر چاقىرىق چىقارغان بولدىڭىز. بۇ 2 ھەپتىدىن ئاشتى بۇ نامايىش بولۇۋاتقىلى. يەنە 1.5 ئاي ۋاقىت بار. سىزچە قانداق پوزىتسىيەدە بولۇشىمىز كېرەك بۇ نامايىشقا؟ قانداق ھەقىقىي ئەمەلىيىتىمىز بىلەن قوللايمىز بۇ پائالىيەتنى؟ رەھمەت، مۇھىم بىر سوئال بۇ. بۇ مەسىلە سىز يۇقىرىدا سورالغان سوئال بىلەن مۇناسىۋەتلىك ئەسلىدە. يۇقىرىدا مەن دېدىمكى، قۇرۇلتاي بىزگە تۈرلۈك سۇيىئىستېمال، تۈرلۈك سۇيىقەست ۋە تۈرلۈك بۇزغۇنچىلىق قىلدى. بىز قۇرۇلتايدىن چىقىپ كەتتۇق، ئىستېپا قىلدۇق، ئايرىلدۇق. لېكىن قۇرۇلتاينىڭ چاقىرىقىغا بىنائەن مىللىتىمىزنىڭ ۋە داۋايىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن بريۇكسەلدىكى 4-ئاينىڭ 27-كۈنكى بۇ نامايىشقا مەن ئىشتىراك قىلدىم، ئەتراپىمدىكى سەپداشلىرىمنى ئېلىپ باردىم. رابىيە خانىممۇ باردى. بىز ئۇ يەردە نەق مەيداندا راستچىل، سەمىمىي قوللىدۇق. بىز توغرا تاپمىغان كىشىلەرنىڭ، خاتا دېگەن كىشىلەرنىڭ توغرا ئىشىنى قوللىدۇق. شۇ مەيداندا بۇنى نامايان قىلدۇق. ئەپسۇس، قۇرۇلتايدىكى ۋە باشقا تەشكىلاتلار دەيلۇق، مەيلى تۈركىيەدىكى، مەيلى قۇرۇلتايدىكى ئۆزىنى چوڭ ئاتىغان ۋە بىز بىردىنبىر ئۇيغۇرنىڭ ۋەكىل تەشكىلاتلىرى دېگەن تەشكىلاتلار سالىھ خۇدايار بىلەن بىلال ئىبراھىم تۈركىستانىنىڭكى ئامېرىكانىڭ ۋاشىنگتون شەھىرىدە 2 ئاي داۋاملىشىدىغان ۋە قانۇن ماقۇللاتقۇچى شەرقىي تۈركىستان ئۈچۈن ئامېرىكا كونگرېستا، ئامېرىكا پارلامېنتتا بىر قانۇن ماقۇللاتقۇچە بىز شۇ زالنى، شۇ مەيداننى، شۇ كوچىنى بىكار قىلمايمىز. شۇ يەردە دەردىمىزنى نامايان قىلىمىز. مىللىتىمىزنىڭ ئاۋازىنى كەڭ كۆلەمدە بۇنى بىز ئامېرىكا سېناتوسىغا، كونگرېسمېنلەرگە تونۇشتۇرۇپ، تىبەتلىكلەرنىڭكى قانۇن ماقۇللاتقانلىقىغا ئوخشاش، بىزمۇ شەرقىي تۈركىستان قانۇنى ماقۇللىتىپ، ئامېرىكانىڭ ھېسداشلىقىنى، ئامېرىكانىڭ ھىمايىسىنى قولغا كەلتۈرىمىز دەپ بىر ياخشى ئىشنى 6-ئاينىڭ 4-كۈنى باشلىدى. دەل بىزنىڭ خىتاي كونسۇلخانىسىنىڭ ئىستانبۇلدىكى بۇ ساختا ئىپتىداسىنىڭكى باشلىغان كۈنى بىز شۇ يەردە ئىستانبۇلدا بولۇپ قالدۇق. سالىھ قېرىندىشىمىز ئامېرىكادا بۇ پائالىيەتنى باشلىدى. مەن ئارزۇ قىلاتتىمكى، مۇشۇ پائالىيەتكە ئۆزەم سالىھ قېرىندىشىم بىلەن، بىلال ئىبراھىم بىلەن بىرگە ئامېرىكادا ۋاشىنگتوندىكى شۇ كوچىدا بىرگە ئىشتىراك قىلايلۇق. لېكىن مېنىڭ ۋىزەم يەنە شۇ بىر قىسىم كىشىلەر تەرىپىدىن شىكايەت قىلىنىش ئارقىلىق، كى بۈگۈن سىزمۇ يۇقىرىدا دېدىڭىز، غۇلام ھاجىمۇ شۇ گەپنى قىپتۇ، سىزنىڭ گېپىڭىزگە قارىغاندا، سالىھ خۇدايار بىلەن بىلال ئىبراھىم تۈركىستانىنىڭكى ئامېرىكا كونگرېسسى ئالدىدا 2 ئاي ئېلىپ بارىدىغان قانۇن ماقۇللىتىش مۇشۇ نامايىشىنى بىر قىسىم ئىسمى ئۇيغۇر، ئەمما جىسمى خىتاي ياكى نىيەتلىرى خىتايغا خىزمەت قىلىۋاتقان نادان ياكى ۋىجدانسىز ئىنسانلارنىڭكى ئامېرىكا كونگرېسسكە شىكايەت قىلغانلىقىنى ھازىر خەۋەر تېپىۋاتىمەن. بىر نەچچە كۈن ئەۋۋەلمۇ ئاڭلىغان. سىز ھازىر غۇلام ھاجىنىڭ بۇ توغرىلىق توختالغانلىقىنى دېدىڭىز. ئەگەر بۇ راست بولسا، بۇ بىر خىيانەت. بۇ كىشىلەرنىڭ خىتايدىن نېمە پەرقى قالىدۇ؟ ئەگەر مۇشۇنداق بىر ئىككى قېرىندىشىمىزنىڭكى ئۇيغۇرغا، شەرقىي تۈركىستان داۋاسىغا قانۇن ماقۇللىتىمەن، ئامېرىكانى مۇشۇ ئىشقا سۆرەپ ئەكېلىمەن، ئامېرىكانىڭ ھىمايىسىنى قولغا كەلتۈرىمەن دېگەن نىيىتى خىتاينى بىئارام قىلىش كېرەك. خۇددى ئىستانبۇلدا بىزنىڭ مۇشۇ ئىپتانى بىكار چىقىرىش، خىتاينى بىئارام قىلىش كېرەك ئىدى دېگەن نىيىتىمىزگە ئوخشاش، بۇ سالىھ بىلەن بىلالنىڭ پائالىيىتىمۇ خىتاينى بىئارام قىلىش كېرەكتى. نېمە ئۈچۈن ئامېرىكادىكى بىر قىسىم ئىسمى، ئەمما خىزمەتلىرى كىمگە خىزمەت قىلىۋاتقانلىقى نامەلۇم بولغان كىشىلەر بۇ قېرىنداشلىرىمىزنى ئامېرىكا كونگرېسسىگە بېرىپ، بۇلار رادىكال، بۇلار دىنچى، بۇلار ئۇچى، بۇچى، بۇلارغا پۇرسەت بەرمەڭلار دېگەن بۇ شىكايەتنى قىلىدۇ. مەن بۇنى چۈشىنەلمىدىم. بۇنىڭمۇ ھەققىنى، ھوقۇقىنى، بۇنىڭ سورىقىنى خەلقىمىزدىن قىلىش كېرەك. ئەلۋەتتە، ئاللا تائالا، تارىخ بۇلارنى جاۋابقا تارتىدۇ، سوراققا تارتىدۇ. لېكىن خەلقىمىزنىڭمۇ بۇنى سوراققا تارتىشى كېرەك. بىز يۇقىرىدا دېدۇق، قۇرۇلتاينىڭكى نامايىشىغا بىز باردۇق. نېمىشقا قۇرۇلتايدىن بىر كىشى ھازىرغىچە سالىھ خۇدايار بىلەن بىلال ئىبراھىمنىڭ ئامېرىكادىكى بۇ نامايىشىغا ئىشتىراك قىلمىدى؟ نېمە ئۈچۈن قۇرۇلتاينىڭ رەئىسى، بىز بەرلىنگە باردۇق، بەرلىندە مانا ماۋۇ ئامېرىكا ئەلچىخانىسى، ماۋۇ فرانسىيە ئەلچىخانىسى دەپ ئۆزىنى كۆرسىتىپ، ئېغىزاكى شەكىل بىلەن سالىھ بىلەن بىلالنىڭ پائالىيىتىنى قوللىغانلىقىنى نامايان قىلدى. لېكىن ئەمەلىيەتتە بىرمۇ قۇرۇلتاينىڭكى ئەگەشكۈچىسى، بىرمۇ رەھبىرى سالىھ بىلەن بىلالنىڭ ئەتراپىغا بارمىدى، ئۇلارنى قوللاپ باقمىدى. مىللىتىمىز بۇنى كۆرسە بولىدۇ. بىز سەمىمىي بولساق بولىدۇ. بىز سەمىمىيەتتىن ئايرىلىپ قالساق، سۆزىمىز بىلەن بىزنىڭ ئەمەلىي قىلغان ئىشلىرىمىز بىر يەردىن چىقمىسا، بىز ھېچقاچان غەلىبە قىلالمايمىز، بىرلىشەلمەيمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مېنىڭ دەيدىغىنىم، ئامېرىكادىكى قېرىنداشلىرىمىز، بۇ سالىھ خۇدايار بىلەن بىلال ئىبراھىمنىڭ ئارقىسىدا كىم بار؟ بۇلارنى كىم چىقاردى؟ بۇلار توساقتىن ئوتتۇرىغا چىقىپ قالدى دېگەن سوئالنى سورىماي، بۇلار نېمە قىلىۋاتىدۇ؟ كىمگە خىزمەت قىلىۋاتىدۇ؟ بۇلارنىڭ قىلغان خىزمەتلىرى كىمگە زەربە بېرىۋاتىدۇ؟ كىمگە ئۈمىد بولاۋاتىدۇ؟ مانى ئويلاپ، ما قېرىنداشلىرىمىزنى قوللىسۇن، ئاللا ئۈچۈن قوللىسۇن. ما قېرىنداشلىرىمىزنى يېتىم قالدۇرمىسۇن. خىتايغا تاماشا، ئۇيغۇرغا مەيۈسلۈك ۋە ئۈمىدسىزلىك ئەپ كەلمىسۇن. مەن شۇنى دېمەكچىكى، سالىھ خۇدايار 6-ئاينىڭ 4-كۈنى بۇ پائالىيەتنى باشلىغان ۋاقتىدا، مەن بۇ پائالىيەتنىڭ ئالدىدا ئەسلىدە ئېكراننىڭ ئالدىغا چىقىپ، تېلېۋىزىيوندا، يۇتۇبتا سۆزلەپ، سالىھ بىلەن بىلالنىڭ بۇ پائالىيىتىنى قوللىماقچى ئىدىم. لېكىن ماڭا شەخسىي ئاداۋىتى بىلەن، ماڭا شەخسىي ئۆچمەنلىكى بىلەن مەندىن ئىنتىقام ئالىمەن دېگەن بىر قىسىم ئىسمى ئۇلۇغ، ئىسمى ئۇيغۇر، ئەمما خىزمەتلىرى خىتايغا ماسلىشىپ بەرگەن بىر قىسىم كىشىلەر مۇشۇ قېرىنداشلىرىمىزنى مېنىڭ سەۋەبىم بىلەن يېتىم قالدۇرمىسۇن، مېنىڭ سەۋەبىم بىلەن بۇ قېرىنداشلىرىمىزغا ياردەمدىن توسۇلۇپ قالمىسۇن دەپ، مەن ئېكران ئالدىغا چىقماي، يەنە قىسقىچە ئاۋاز قالدۇرۇپ ۋاتساپقا يوللاپ قويدۇم. چۈنكى ئاۋاز قالدۇرۇپ ۋاتساپقا يوللىشىمنىڭ سەۋەبى، سېيىت تۈرك نېمىشقا بۇ قېرىنداشلىرىمىزنى قوللىمىدى دېگەن ماندا بىر سوئالغىمۇ سەۋەب بولۇپ قالماي، ئېھتىياتىم، مېنىڭكى ما ھەقتىكى ئەتراپلىق ئويلىشىم، ئەتراپلىق مەسلىھەتىم بىر قىسىم كىشىلەرنى قوللاشنى توساپ قويسا، بىر قىسىم كىشىلەرنىڭ كاللىسىدا سوئال بەلگىسى بولۇپ قالمىسۇن دەپ ئاۋاز قالدۇرۇپ قويدۇم. ئەمما قارىساق، يەنە بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى بىر قىسىم كىشىلەر تەرىپىدىن ھىمايە قىلىنمىغانلىقى يەتمىگەندەك، ئامېرىكا كونگرېسسىگە ۋە سىياسەتچىلەرگە شىكايەت قىلىنىپ، بۇلار رادىكالچى، تېررورىستچى، ئۇچى، بۇچى، مۇستەقىللىقچى دېگەن بۇلارنىڭ ئۈستىدە تۆھمەتلەر توقۇلۇپتۇ. مەن يەنە قايتا شۇ گەپنى قىلىمەنكى، سالىھ خۇدايار بىلەن بىلال ئىبراھىم ئۇيغۇرنىڭ ئەۋلادى، ئۇيغۇرنىڭ ئوغلانى، ئۇيغۇرنىڭ ۋەتەنپەرۋەر جەڭچىلىرى. بۇلارنىڭ خاراكتېرىدىن، ئەخلاقىدىن ھېچكىمنىڭ شۈبھە قىلماسلىقى كېرەك. مەن ئىنشائاللا ھەر ئىككىسىگە كاپالەت قىلىمەن. مەن سېيىت تۈمتۈرك بولۇشۇم بىلەن بىرگە، بۇ قېرىنداشلىرىمىز بىزنىڭ يېقىندا قۇرۇلماقچى بولغان شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتىنىڭ، سالىھ ئەڭ كىچىك، ئەڭ ياش ئەزاسى. گوللاندىيەدىكى بىزنىڭكى تەييارلىق يىغىنىمىزغا كېلىپ، بۇ يەردە بىزگە ئورتاقلاشقان، بىزگە ھەمكارلاشقان، بىز بىلەن بىرگە مۈرىنى مۈرىگە تىرەپ، مۇشۇ ئىشنىڭ مەسلىھەتىنى بىرگە ئېلىپ بارغان قېرىندىشىمىز. بىلال ئىبراھىم يەنە بىر قىسىم كىشىلەرنىڭ ئامېرىكاغا شىكايەت قىلىشى بىلەن بىرگە پاسپورت ئالالماي، پاسپورت ئېلىش ھەققىدىن مەھرۇم قىلىنغان، ھازىرغىچە پاسپورت قولغا تەگمىگەن، شۇ سەۋەبتىن گوللاندىيەدىكى بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىمىزنىڭكى تەييارلىق بىزنىڭ ئىشەنچلىك ساغلام قېرىندىشىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا شۈبھە قىلماڭلار. بۇنىڭ گۇمان بىلەن قارىماڭلار. پالانى ئەپەندىم، پالانى تەشكىلات قۇرۇپ، بۇ تەشكىلاتنى قۇرغاندىن كېيىن دەرھال ۋەتەنگە بېرىپ كەلگەن بۇ گۇمانلىقتى، بۇ خائىن مۇناپىقتى. بۇمۇ بۇ سالىھ بىلەن بىلالنىڭكى ئەتراپىدا تۇرىدۇ، بۇنىڭ ئەتراپىدا يوغىلاپ يۈرىدۇ دېگەن ما باھانانى ئۆزەڭلارگە تېپىپ، بۇ باھانانى ئۆزەڭلارنىڭ مەيدانسىزلىقىڭغا، ئۆزەڭلارنىڭكى بۇ ھەقتىكى مەسئۇلىيەتسىزلىكىڭلارگە چاپان يۆگىمەڭلار. بۇنى ئۆچۈرەلمەيسىلەر. سەمىمىيەتسىزلىكىڭلارنى ئۇ يەردىكى بىرەر بىر مەسئۇلىيەتسىز ياكى سەمىمىيەتسىز كىشىنىڭكى بىلال بىلەن سالىھنىڭ ئەتراپىدا بولۇشى بىلەن بىرگە بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھەق داۋاسىنى سىلەر بۇنى توسالمايسىلەر، بۇنى سۇسلاشتۇرالمايسىلەر. بۇنىڭدا سىلەرنىڭ ئۆزۈڭلارنىڭ سەمىمىيەتسىزلىكىڭلارنىڭ ئاشكارا بولۇشىدىن باشقا نەرسە ئاشكارا قىلالمايسىلەر. شۇنىڭ ئۈچۈن مەن بۈگۈن ئوچۇق ئاشكارا ئېكران ئالدىدا، شەرقىي تۈركىستان تېلېۋىزىيەسىدە سىزنىڭ ھۇزۇرىڭىزدا يەنە بىر قېتىم دەيمەنكى، يۈرىكىدە ۋىجدانى بار، ئىمانى بار ھەرقانداق بىر ئۇيغۇر سالىھ بىلەن بىلالنىڭكى ئۇيغۇر ئۈچۈن جان كۆيۈنۈپ، رامىزاندا روزا تۇتۇپ تۇرۇپ، شۇ يەردە ئىسسىقتا ئاچ-سۇسىز شۇ نامايىشنى باشلىغان پائالىيەتلىرىنى، بۇنى ئاللا ئۈچۈن قوللاش، مىللەت ئۈچۈن قوللاش، بۇ ئەلۋەتتە بىزنىڭ دىنىي ۋە مىللىي بىر مەجبۇرىيىتىمىز، مەسئۇلىيىتىمىز دەپ قارايمەن. مېنى سۆيىدىغان، مېنى ياقلايدىغان، ماڭا ھۆرمەت قىلىدىغان ھەر بىر ئۇيغۇر قېرىندىشىمىزنىڭكى، ھەر بىر تەشكىلاتلىرىمىزنىڭكى ئەتىدىن تەز يوق، كېچىكمەي مۇشۇ سالىھ بىلەن بىلالنىڭ پائالىيىتىنى ئىمكان شارائىتى بارلار ئامېرىكاغا بېرىپ، يوق قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭكى مەۋجۇت دۆلەتلىرىدە تۈرلۈك پائالىيەتلەر بىلەن، ئامېرىكا كونسۇلخانىسى، ئەلچىخانىسى ياكى باشقا پائالىيەتلەر بىلەن ھىمايە قىلىپ، مەيلى ئاۋاز قالدۇرۇش بولسۇن، ھېچ نەرسە قىلالمىساق، ۋاتساپتا، فېيسبۇكتا شۇلارنى قوللىغانلىقىمىزنى نامايان قىلىش ئارقىلىق، بۇ ئۇلۇ ئۈستىدە ئويلىنىۋاتقان، كۆرۈنۈشتە ئۇيغۇرغا خىزمەت قىلدىم دېگەن، لېكىن يەڭ ئاستىدا ئۇيغۇرنىڭ مەنپەئەتىگە سۇيىقەست قىلىۋاتقانلارنىڭمۇ بۇ سۇيىقەستلىرىگە يول قويمايلىق، قېرىنداشلار. ئىنشائاللا، بۇ توغرۇلۇق مېنىڭ سۆزلەيدىغان سۆزلىرىم بۇ. بۇنى بىزمۇ ئىنشائاللا يېقىندا تۈركىيەدىكى، مەيلى ئەنقەرەدە بولسۇن، مەيلى ئىستانبۇلدا بولسۇن، ئامېرىكا ئەلچىخانىلىرى ئالدىدا سالىھ بىلەن بىلالنىڭ بۇ پائالىيەتلىرىنى كەڭ كۆلەمدە بىزمۇ قوللايمىز. بىزنىڭ باشقا پىلانلىرىمىزمۇ بار. بەلكىم كەڭ كۆلەمدە ئاچلىق ئېلان قىلىدىغان خىتاي ئەلچىخانىسى ئالدىدا ئولتۇرۇش، سۈكۈت تۇرۇش، ئاچلىق ئېلان قىلىش، ئامېرىكا ئىستانبۇل، ئەنقەرە كونسۇلخانىسى ۋە باش ئەلچىخانىسى ئالدىدا سالىھنى قوللاش پائالىيەتلىرى، يەنە بەلكىم ھۆرمەتلىك رەجەپ تايىپ ئەردوغانغا بۇ ئۈممەتنىڭ پۈتۈن مەزلۇملارنىڭ لىدېرى بولغان، بىزمۇ ھۆرمەت قىلغان، بىزمۇ سۆيگەن، بىزمۇ ياقلىغان، بىزمۇ قوللىغان ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر ئەردوغانغا ئۇيغۇرنىڭ ئەھۋالىنى بىر قېتىم يەنە نامايان قىلىش ئۈچۈن بەلكىم كەڭ كۆلەملىك ئەردوغاننى ئىشخانىسىنىڭ ئالدىغا بېرىش ئېھتىماللىقىمىزمۇ بار. پۈتۈن بۇ پائالىيەتلىرىمىزنى مىللىتىمىز بىلەن بىرلىشىپ قىلىمىز. مىللىتىمىز بىلەن ئىنشائاللا بامەسلىھەت قىلىمىز. بۇ توغرۇلۇق مېنىڭ دەيدىغان سۆزلىرىم شۇ. رەھمەت. رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. سالىھ خۇدايار ۋە بىلال ئىبراھىم قېرىنداشلىرىمىزدىن. ناھايىتى غەيرەتلىك، جاسارەتلىك يىگىتلىرىمىزكەن. ئىنشائاللا، ئۇلار كۆزلىگەن نىشانىغا يەتكۈسى. بۇ يەردە ئەمدى ھەممىمىز كۆزىمىز قارىغۇ ئەمەس، كاللىمىز دۆت ئەمەس، كۆرۈپ تۇرۇۋاتىمىز ھەممە ئىشنى. ئەمما ئۇيغۇرنىڭ لىدېرى، مەن جان جەھلىم بىلەن، مېلىم بىلەن، جېنىم بىلەن ئۇيغۇر ئۈچۈن كۈرەش قىلىمەن دەپ قۇرۇق شوئار توۋلىغانلارنى ئۇ يەردە كۆرمىدۇق. خۇددى ئۇلار ئۆزىنىڭ شەخسىيىتى ئۈچۈن بىر قارار ماقۇللىتىش ئۈچۈن نامايىش قىلىۋاتقاندەك ئۇ يەردە. ناھايىتى نومۇس قىلارلىق بىر ئىش بۇ. ھەم قايسى كۈندىكى بىر نامايىشتىمۇ رابىيە خانىم بىر گەپنى ئاشكارىلىدى ئۇ يەردە. دەيدىكى، 5 يىل ئىلگىرى دېدىمۇ، 8 يىل ئىلگىرى بىز مۇشۇنىڭغا ئوخشاش بىر قارار ماقۇللىتىش پائالىيىتى ئېلىپ بېرىپ، پارلامېنتتىكى بىر پارلامېنت ئەزاسىنىڭكى تىرىشچانلىقى بىلەن قېلىن بىر كىتابچىدەك بىر قارار لايىھەسىنى ماقۇللىتىپ، پارلامېنتقا يوللايدىغان چاغدا، بىزنىڭ ئىچىمىزدىن چىققان دۈشمەنلەر دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇردىن چىققان دۈشمەنلەر بۇنىڭغا بۇزغۇنچىلىق قىلىپ، ئۇ ئىشنى يوققا چىقارغان دەيدۇ. بۇ ئەھۋاللار ئادەمنى ھەقىقەتەن مەيۈسلەندۈرىدۇ، ئادەم ئارىمىزدا ھەقىقەتەن بەك مۇرەككەپ ئەھۋال باركەن. غەيرىي ئادەملەر كۆپكەن. جىق ئادەم ھازىر ئويلىنىشتا. بىرلىشەيلى، بىرلىشەيلى، ئىتتىپاقلىشايلى دەپ قۇرۇق شوئار توۋلاشقا ئامراق، ئەمما ئارىمىزدىكى مۇشۇ رەزىللىكلەرنى ئوتتۇرىغا قويسا، بىرسى تەشسە، ئاشكارىلىسا، ئۇنى پىتنە ئىچىگە چىقىرىۋېتىدۇ. مۇشۇنداق شەكىللەر ئارقىلىق ئۇنى گەپ قىلغىلى قويمايدىغان ھالەتكە ئەكىۋاتىدۇ. ئەمما بىز بۇ ستۇدىيەنى قۇردۇق. ئىنشاللا گەپنى توغرا قىلىمىز، ھەق گەپنى قىلىمىز. ئىنشاللا مۇشۇ يولىمىزنى يانمايمىز. بۇ توغرىلىق مەن بىر جۈملە، بىر ئىزاھات بېرەي، جاسارەت ئەپەندىم. ناھايىتى مۇھىم بىر مەسىلىنى دېدىڭىز. بىرلىشەيلى، بىرلىشەيلى، بىرلىشەيلى دېگەنلىرىنىڭ سەمىمىيىتى بولسا، مەيداندا خىتايغا قارىتا جەڭ مەيدانى ماۋۇ. مەيلى سالىھ خۇدايار بىلەن بىلال ئىبراھىمنىڭكى ۋاشىنگتوندىكى بۇ نامايىشى، مەيلى بىزنىڭ ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسىنىڭكى ئىككى يۈزلىمىچى رەزىل ساختا ئىپارىنى بىكار چىقىرىش پائالىيىتىمىز بىرلىشىدىغان مەيدان. شۇ يەر بىزنىڭ پۈتۈن ئۇيغۇر خەلقىمىز بىلەن، پۈتۈن تەشكىلاتلىرىمىز بىلەن بىرلىشىپ، خىتايغا قارىتا نەپرەت غەزەپلىرىمىزنى نامايان قىلىدىغان، مىللىتىمىزنىڭكى قىساسىنى ئالىدىغان، ھېچ بولمىسا قولىمىزدىكى ئىمكان شارائىت نىسبىتىدە خىتايغا بىز ئېنىق بىرلىكىمىزنى نامايان قىلىدىغان مەيدان شۇ يەرمۇ، شۇ يەر ئەمەسمۇ؟ نېمىشقا ئۇ يەردە بىرلەشمەيمىز؟ بىز يىغىن زالدا بىرلىشىپ، تاماقتا بىرلىشىپ، ئىپتاردا بىرلىشىپ، ياكى ئولتۇراشتا بىرلىشىپ، ياكى ئىشخانىدا بىرلىشىپ، خىتايغا ئۆزىمىزنىڭ ئەركەكلىكىمىزنى، ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىمىزنى نامايان قىلىدىغان يەردە بىرلەشمىسەك، ئۇنداق ئىنسانلار بىلەن بىزنىڭ ساختا سۈنئىي بىرلەشكەنلىكىمىزنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوق. مەن سىزگە بىر نەرسە دەي. مىسال، ھەقىقەتەن ئىچىم ئاغرىنىدۇ، ئىچىم ئېچىشىدۇ مېنىڭكى. خىتاينىڭ مۇشۇ ئىستانبۇلدىكى ئۇيغۇرنىڭ ئۈستىدىن سۇيىئىستېمال قىلىپ، ئۆلتۈرۈپ، ۋەيران قىلىپ، ئۇيغۇرنى خۇددى بىر باراۋەن ياشاۋاتقان دىنىي مىللىي ئەركىنلىكى قولدا، خىتاينىمۇ ناھايىتى جاھانگىر دېموكراتىك بىر دۆلەتتەك كۆرسىتىش ئۈچۈن قىلغان ئىش پىداسىنى بىز بىكار چىقىرىمىز دېگەن ۋاقتىمىزدا ئىستانبۇلدىكى بىرمۇ تەشكىلات بىزنى قوللىمىدى. بىرمۇ تەشكىلات بىزگە ئەگەشمىدى. بىرسىمۇ بىزگە ئاۋاز قوشمىدى. بۇنىڭ نى مائارىپ جەمئىيىتى، نى ئۆلەمالار بىرلىكى، نى ئۇنىڭ ئەتراپىدىكى مەنچىپ تەشكىلات دېگەن تەشكىلاتنىڭ بىرسىمۇ بىزنى ھىمايە قىلمىدى. ئەمما ئەتىسى كۈن ئىستانبۇلدا بىزنىڭ ئىپتارىمىزغا كەلمىگەن، بىزنىڭ خىتايغا قارىتا، خىتاينىڭ مۇشۇ ساختا ئىپتارىسىنى بىكار چىقىرىمىز دېگەن مىللەتنىڭ، ئۈممەتنىڭ ئىپتارىسىغا كەلمىگەن تەشكىلاتلار ئەتىسى كۈن ئىستانبۇلدا دېڭىز بويىدا ئىپتار چاقىرىپ، بىز مەنچە مىڭ ئادەمنى ئىپتاردا زىياپەتلەندۈردۇك دېسە، مېنىڭ بۇنىڭغا ئاچچىقىم كەلمەمدۇ، جېنىم قېرىندىشىم؟ مېنىڭ بۇنىڭغا مىللىتىم ئۈچۈن قاينىمايمەنمۇ؟ مىللىتىم ئۈچۈن ئىچىم ئاغرىمامدۇ مېنىڭكى؟ بىز بىرلىشىدىغان يەرنى، بىرلىشەلمەيدىغان يەرنى ئايرىۋېلىشىمىز كېرەك. بىز خىتايغا قارىتا مىللىتىمىزنىڭ ئامانىتىنى روياپقا يەتكۈزىدىغان ھەر قانداق يەردە ھەر كىم بىلەن بىرلىشىمىز. ئەمما مىللەتنى ئالدايدىغان، مىللەتنىڭ كۆزىنى بويايدىغان شەكىلۋازلىقنىڭكى بولغان ھېچقانداق يەردە بىرلىشىشىمىزنىڭ زۆرۈرىيىتى يوق. مەن شۇنى ئوچۇق ئاشكارا دەيمەن. نېمە ئۈچۈن قۇرۇلتاي بولسۇن، ئۆلەمالار بىرلىكى بولسۇن، مەيلى مائارىپتىكى قېرىنداشلىرىمىز سالىھنى ياكى بىزنىڭ بۇ مۇشۇ ئىستانبۇلدىكى پائالىيەتلىرىمىزنى بىر ئېغىز، بىر ئېغىز ئېغىزاكى بولسىمۇ، مانى قوللاڭلار، ھىمايە قىلىڭلار ياكى مانىڭغا ئەگىشىڭلار دېمىدى. ئەپسۇس، تام ئەكسى، بۇنى توسقىلى تىرىشتى، توسالمىغاندىن كېيىن ئوچۇق خەت يېزىپ، تارىخ ئالدىدا بىزنى جاۋابكارلىققا سوراققا تارتتى. ئىنشائاللا، ئاللا سوراقنى ئەڭ مۇكەممەل، ئەڭ ئادىل سورايدىغان ئاللا ھەممىمىزنى سوراققا تارتىدۇ. ھەق بىلەن باتىلنى ئاللا ئايرىپ بېرىدۇ بىزگە. لېكىن مىللىتىمىزمۇ ھازىر نادان ئەمەس. ئۇ ئېكراننى، تېلېۋىزىيوننى، مېدىيانى كونترول قىلىش ئارقىلىق مىللەتنى خاتا يولغا باشلايمەن دېگەن دەۋر كەتتى. ھازىر دەۋر ئالاقە ئۇچۇر، تور دۇنياسى، ۋاتساپ، فېيسبۇك، تىۋىتتېر دېگەن بۇ ئىمكان شارائىت ئۇيغۇرنى ئالدايدىغان ئالدامچىلارغا ئەمدى پۇرسەت بەرمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن راستچىل ۋە سەمىمىي بولۇشىمىز كېرەك. رابىيە خانىمنىڭ بۇ ھەقتە قاينىغانلىقى راست. رابىيە خانىمنىڭمۇ بېشىغا كەلگەن مۇسىبەت ھازىرقى مۇشۇ سالىھلىنىڭكى بىزنىڭ بېشىمىزغا كەلگەن توسقۇنچىلىق، بۇزغۇنچىلىقتىن پەرقلىق ئەمەس. رابىيە قادىر خانىمغىمۇ خىتاي توسقۇنچىلىق قىلغاندىن بەكرەك، ئۆزى ئىسمى ئۇيغۇر، ئىسمى ئۇلۇغ، ئەمما قىلغان ئىشلىرى ئۇيغۇرغا بۇزغۇنچىلىق ئېلىپ كەلگەن بىر قىسىم كىشىلەر پۈتۈن مۇشۇ يۇقىرىدا دېگەن خىيانەتلەرنى قىلدى. رابىيە قادىر خانىمغا پۇرسەت بېرىلمىدى. رابىيە قادىر خانىمنى ئەسلىدە ھىمايە قىلغان بولسا، بەلكىم ھازىرقى بىزنىڭ سىياسىي ۋەزىيىتىمىز، ئەلۋەتتە، تېخىمۇ يۈكسەك بىر سەۋىيەگە ئېرىشتى. ئەپسۇس، بۇ، ئىنشائاللا، تارىخقا يېزىلىدىغان بىر خىيانەت بولۇپ قالدى. رەھمەت. سىز تۇرۇۋاتقان قەيسىرىدە 2000دىن ئارتۇق، 3000دەك دەپ ئاڭلىدۇقمۇ، ئۇيغۇر بار دەپ ئاڭلىدۇق. بۇلار كۆپىنچىسى شۇ مۇساپىر بولۇپ كەلگەنلەر. مۇشۇ، مەسىلەن، مۇشۇ ياۋروپادا تۇرۇۋاتقان، ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيە تەرەپتە تۇرۇۋاتقان ئۇيغۇرلىرىمىز، مۇشۇ مەيلى قەيسىرىدىكى بولسۇن، مەيلى ئىستانبۇلدىكىلەر بولسۇن، نۇرغۇن قىيىنچىلىقى بار ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ بارلىقىنى بىلىپ، ئۇلارغا ۋە قانداقراق يوللار بىلەن بىۋاسىتە ياردەم قىلغىلى بولا دەيدىغان گەپلەر ھازىر بەس-مۇنازىرە بولۇۋاتىدۇ ئۇيغۇرلار ئارىسىدا. مۇشۇ ھەقتە بىر ئازراق ئۇچۇر بېرەمسىز كۆپچىلىككە؟ رەھمەت، جاسارەت ئەپەندىم. شەرقىي تۈركىستان مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭكى ئەڭ كۆپ جايلاشقان ئورۇنلاردىن بىرسى قەيسەرى بولدى. بۇنى مەن بىر نەچچە قېتىم ئېكراندىن ياكى باشقا پۇرسەتلەردە خەلقىمىز بىلەن ئورتاقلاشقان. ھەممىمىزگە مەلۇم، 2014، 2013-يىلى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭكى قەشقەر ۋىلايىتى يەكەن ناھىيەسى ئېلىشقۇ ۋە خاڭدىدا يۈز بەرگەن مۇشۇ رامىزاندىكى روزا تۇتۇش پائالىيەتلىرىگە ۋە بۇ دىنىي ئىبادەتلەرگە قارىتا خىتاينىڭكى قاتتىق بىر قىرغىنچىلىقى بولغان، تەخمىنىي 5000دەك ئۇيغۇر مۇسۇلمانلىرى شۇ ئېلىشقۇ ۋە خاڭدىدا بۇلار قەتل قىلىندى. بۇلار خىتاي كوممۇنىستلىرى تەرىپىدىن ئۆلتۈرۈلدى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى ھەتتا بىر قىسمىنىڭكى سېمونتلارغا ئارىلاشتۇرۇلۇپ، ئاشۇ 20-30 مېتىرلىك چوقۇرلار كولىنىپ، شۇ يەرلىككە تۇنجۇقتۇرۇلۇۋەتكەنلىكى ئۇچۇرلىرى ماڭا كەلدى. خۇدايىم بۇيرۇسا، ۋەتىنىمىز ئازاد بولغان ۋاقتىدا بىر-بىر مۇشۇ دەلىل-ئىسپاتلارنى كۆتۈرۈپ چىقىپ، شۇ جىنايەتنى ئىشلىگەن مۇشۇ قاتىللارنىڭكى ئۆزى بولسا ئۆزىدىن، بولمىسا ئەۋلادلىرىدىن بىز ئىنشائاللا ھېساب سورايمىز، قىساس ئالىمىز بۇلاردىن. شۇ مالايزىيە، تايلاندقا مۇشۇ ۋەتەندىكى خىتاينىڭ ئېغىر زۇلۇملىرى ھازىرقىدىن ئەمدى ھازىرقىدەك ئەمەس، ھازىر ئۇ ۋاقىتتىكىدىن نەچچە يۈز ھەسسە ئېغىرلىشىپ كەتتى. ئۇ ئىلىچقۇ ۋە خاڭدى ۋەقەسى بولغان دەۋردە ۋەتەندە تېخى ھازىرقىدەك ئاندا بىر زۇلۇم يوقتى، لاگېرلار مەسىلىسى يوقتى، قوش پىززىلىق ئائىلە يوقتى، قىزلىرىمىزنى خىتايغا زورلاپ بېرىدىغان، بىزنىڭ نامۇس ئىپپەتلىرىمىزنى دەپسەندە قىلىدىغان ئىش يوقتى. ھەر كۈنى لاگېردىن يۈزلەرچە، مىڭلارچە ئىنساننىڭ جەسەت چىقىۋاتىدۇ، جاسارەت ئەپەندىم ھازىر. مېنىڭ تۈنۈگۈن ئالغان خەۋىرىمگە قارىغاندا، ھەر لاگېردىن كۈندە نەچچە، نەچچە ئونلىغان ئۇيغۇرنىڭ جەسەتلىرى چىقىۋاتىدۇ. بۇلار كالتەكلەر بىلەن ئۇرۇلۇپ، كاللا قاپاقلىرى يېرىلىپ، قىيىن قىستاقتا ئۆلتۈرۈلگەن ئۇيغۇرلار. بۇنى كۆرۈۋاتىمىز. ئەڭ يېقىنلىرىمىزدىن، بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئائىلە ئەتراپىمىزدىنمۇ ئۆلتۈرۈلگەن قېرىنداشلىرىمىز ئۆتكەن دەپ ئۆتتۈم. مىسال، مۇشۇ ئابلەھەت مەخسۇمنىڭكى شېھىت قىلىنىشى بىلەن بىرگە قەيسىرىدە ئوقۇغان مۇشۇ غىيابىي نامازلىرىمىزنىڭ ئاقىۋىتىدە ئەتىسى كۈن مېنىڭ باجام ياسىن ئىبراھىم يەكەندە 2 ئاينى ياقى لاگېردا ئىكەن. لاگېردىن بىز جۈمە كۈنى نامايىشنى قىلدۇق. شەنبە كۈنى ياسىن ئىبراھىمنىڭ جەسىتىنى ئەكىرىپ ئۆيگە تاپشۇرۇپ بېرىپتۇ. خىتاي مۇشۇنچىلىك رەزىل، مۇشۇنچىلىك نامەرد. ھېچقانداق بىز بىلەن مۇناسىۋىتى يوق. يا بىزگە يول-يورۇق كۆرسەتكەن، يا بىزگە ئەگەشكەن ئەمەس. سىياسەتتىن خالىي، سىياسەتكە زەررىچىلىك ئارىلاشمىغان ئۆز ھالىدا بىر ئىنسان، نورمال بىر ئىنسان. بىزنىڭ پۈتۈن ئۇرۇق-تۇغقانلىرىمىز تۈركىيەدە. يېقىن ئۇرۇق-تۇغقىنىمىز شۇ باجىمىز، ئايالىمىزنىڭ ئاچىسى، سىڭلىسى شۇلار ئەمدى. مۇشۇنى ئۆلتۈرۈپ ئالدىمىزغا تاشلىدى. دېمەك، بۇ ۋەزىيەت، بىزنىڭكى سۆزۈمنىڭ باشىغا قايتىپ كەلسەم، يالغۇز ماڭا ئەمەس، پۈتۈن ئۇيغۇرلارغا بولاۋاتىدۇ بۇ قىيىن قىستاق، بۇ ئىمتىھان. ئىنشائاللا بۇ ئىمتىھانغا بەرداشلىق بېرىمىز. بىز ھەرگىز بىزنىڭ ئۇ يەردىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى ئۆلتۈردۈڭ دەپ بۇ داۋادىن، ھەق داۋادىن ۋاز كەچمەيمىز. بىز بۇ يولغا يا ئۆلەم يا كۆرەم دەپ ئاتاپ چىقتۇق ئۆزىمىزنى. ئاللا تائالا ئامانىتىنى مۇشۇ يولدا ئالسا، بىز ئاللاھتىن رازى بولىمىز. ئەمما ئاللاھقىمۇ يارىغۇدەك، بۇ مىللەتنىمۇ رازى قىلغۇدەك بىر ئىشنى، ئەمەلىي، راستچىل بىر ئىشنى قىلىپ ئۆلەپ كېتىشنى خالايمىز، ئاللاھتىن تىلەيمىز. ئەمدى مۇشۇ خىتاينىڭكى رەزىللىكى بىلەن 2013، 2014تە تۈركۈملەپ ئۇيغۇرلار ۋەتەندىن چىقتى. بۇنىڭدا خىتاينىڭمۇ سۇيىقەستلىرى، خىتاينىڭ پىلانلىرىمۇ بار. چۈنكى ئۇ دەۋردە ھىجرەت قىلىش دولقۇنى، ھىجرەت قىلىش سەپەرۋەرلىكى، خىتاي كەڭ كۆلەمدە بۇنىڭغا پۇرسەت بەردى. خىتاي بۇنىڭغا پۇرسەت بېرىش بىلەن بىرگە بۇ ئۇيغۇرلارنى قىستاپ، بۇ ئۇيغۇرلارنى تارغا سولىغاندىن كېيىن، دىنىي ئەركىنلىكىنى توسقاندىن كېيىن، بۇ ئۇيغۇرلاردىن بىر قىسمى رادىكالىزمگە، گاھى بىر قىسىم دىنىي ئۇقۇملارغا، خاتا ئۇقۇملارغىمۇ ئەگىشىپ، بۇلارنىڭ تەشۋىقاتلىرىغا ئالدىنىپ، بۇلارنىڭ قۇربانلىرى بولدى. بۇ چىققانلار مالايزىيە، تايلاندقىچە خىتاينىڭ مەلۇماتى بىلەن، خىتاينىڭ يوليورۇقى بىلەن، بەلكىم خىتاينىڭ كۆز يۇمۇشى بىلەن چىقتى. چۈنكى ئۇ تۈركۈملەپ 10 مىڭدىن ئارتۇق ئۇيغۇرنىڭكى خىتاينىڭ چېگراسىدىن بىسوراق چىقىشى بۇ مۇمكىن ئەمەس. بۇ ئەقىلگە مۇۋاپىق بىر جاۋابمۇ ئەمەس. ئەپسۇس، مۇشۇ چىققان ئۇيغۇرلاردىن بىر نەچچىسى، بىر ئۈچ-بەشى شۇ چىققان يولدىن ۋەتەنگە كىرىمەن دېگەن ۋاقتىدا، خىتاي تەرىپىدىن بۇلار قولغا ئېلىندى. دېمەك، خىتاي پۈتۈن ئەھۋالدىن خەۋەردار، بۇلارنىڭ چىقىشىدىن خەۋەردار، كىرىشىدىن خەۋەردار. بۇ مۇجاھىدلار دېگەن مۇشۇ گۇرۇھنىڭ ئىچىدە خىتاينىڭ ئادەملىرى بار. بۇلارنىڭ كىم چىقتى، كىم كىردى، نەدە تۇردى، قانداق تەربىيەلەندى، ئىسمىدىن، جىسمىدىن، ئۇرۇق-تۇغقانلىرىغىچە ھەممىسىنى بەش قولدەك ئارخىپىنى بىلگۈلۈك. ئەمدى بىز بۇ قېرىنداشلىرىمىز مالايزىيە، تايلاندقا چىققاندىن كېيىن، بۇلارنىڭ ۋەتەنگە قايتىش ئېھتىماللىقى بولمىغاندىن كېيىن، بۇلارنىڭ ياردەم تەلەپلىرىگە ئاللا ئۈچۈن بىز ھەسسە قوشتۇق، باردۇق. 2014-يىلى، 2015-يىلى بۇ يەردە تۆت-بەش قېتىم، بەش-ئالتە قېتىم مالايزىيە، تايلاندقا مەن، قېرىندىشىم ۋە بىزنىڭ سەپداشلىرىمىز بىلەن باردۇق، تەكشۈردۇق، ئۇلارغا ئاللا ئۈچۈن ياردەم قىلدۇق. تۈركىيە رەھبەرلىرى بىلەن كۆرۈشتۇق، مالايزىيە رەھبەرلىرى بىلەن كۆرۈشتۇق. بۇ ھەقتە بىر ئىشىك ئاچتۇق. كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭ بىر قىسمىنى بىز قەيسەرىگە ئەكىرىش پۇرسىتىگە ئېرىشتۇق. بۇ كەلگەن قېرىنداشلىرىمىزدىن ھازىر 2500، 3000گە يېقىن بۇرۇن كەلگەنلەر بىلەن بىرگە قەيسەرىدە ئۇيغۇرلار مەۋجۇت. بۇرۇن بۇ قېرىنداشلىرىمىزنى بىز قەيسەرىدە تۇرغۇزۇشقا شۇنچىلىك قىينالغان بولساقمۇ، بۇلارنى قايىل قىلىشقا شۇنچىلىك بەدەل تۆلەپ، شۇنچىلىك سەمىمىيىتىمىزنى ئوتتۇرىغا قويغان بولساقمۇ، بۇلار بىزگە ئىشەنمىدى. يەنە بىر قىسىم ساختىپەزلەرنىڭكى، ئالدامچىلارنىڭكى تەشۋىقاتى بىلەن ئاشۇ سۈرىيەگە بېرىپ، شۇ يەردە ئۆزىنى قۇربان قىلىۋەتتى. 5-6 مىڭ ئۇيغۇر قېرىندىشىمىز شۇ يەردە يوق بىر مەسىلىگە، ھېچقانداق بىر نەتىجىسى بولمىغان شەرقىي تۈركىستان داۋاسىغا، شەرقىي تۈركىستان جىھادىغا ياكى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا قىلچىلىك تۆھپە قوشمىغان بىر يولدا 5-6 مىڭ ساغلام ئىرادىلىك، خىتايدىن چەكنى ئايرىغان، ۋەتىنىمىز ئۈچۈنمۇ مۇكەممەل خىزمەت قىلالايدىغان قېرىنداشلىرىمىزدىن ئايرىلدۇق. ئۇلارنىڭ ئەھلى بالىلىرى ۋەيران بولغلىق، يېتىم قېلىغلىق. يەنە ئۇلارنىڭ مەسئۇلىيىتى بىزنىڭ ئۈستىمىزدە. قەيسىرىدە قاپ قالغانلار، ئىنشائاللا، بۇلار ساق قالدى، بۇلار ھاياتتا قالدى، ئەلھەمدۇلىللا، بۇ ئاللانىڭ رەھمىتى. بىز ئۆزىمىزنى بۇ ھەقتە بەختلىك ھېس قىلىمىز، چۈنكى ھېچ بولمىسا بىر 2-3 مىڭ ئۇيغۇرنىڭ ھاياتتا قېلىشىغا بىر سەۋەب بولۇپ قالدۇق. ئاللا ياردەم قىلدى، بىز سەۋەب بولۇپ قالدۇق. بۈگۈن بۇ قېرىنداشلىرىمىز ھەقسىز ئۆيدە ئولتۇرىدۇ، ئىجارە تۆلىمەيدۇ، توك، سۇ، گاز پۇلىسى تۆلىمەيدۇ. يېمەك-ئىچمەكلىرىنى ئىنشائاللا، ئاللا تائالا ئۆز خازانىسىدىن رىزىقلاندۇرۇپ بېرىۋاتىدۇ. بىز سەۋەب قىلىۋاتىمىز. ئەمدى ھازىرغىچە جاسارەت ئەپەندىم، بۇنى پۈتۈن سەمىمىيىتىم بىلەن دەيمەن. قەيسىرىدە 2-3 مىڭ ئۇيغۇر قېرىندىشىمىز بار. بۇلارنىڭ ئىچىدە تۇل ئاياللار بار، يېتىم بالىلار بار، ئېھتىياج ئىگىلىرى، مەزلۇم، مۇساپىر قېرىنداشلىرىمىز بار. بۇلارغا ياردەم قىلىڭ دەپ ھېچقانداق بىر يەرگە مەن چاقىرىق ئېلان قىلمىدىم. ھېچقانداق بىر شەخستىن ياردەم تەلەپ قىلمىدىم. بۇنى ئاللانىڭ ھۇزۇرىدا پۈتۈن گۇۋاھلىقىمنى سەمىمىيىتىم بىلەن بېرەلەيمەنكى، ئۇيغۇرنى سۇيىئىستېمال قىلمىدىم. ئەمما بۇ سەمىمىيىتىمىزگە ئاللا تائالا مۇشۇ 2-3 مىڭ ئۇيغۇرنىڭكى ئۆي، توك، سۇ، گاز، يېمەك-ئىچمەك، نۇرغۇن خىراجىتىنى، ھەتتاكى بۇلارنىڭ ھازىر ھەر بىرىگە ھېچ بولمىغاندا بىرەر مىڭ لىرا، بىرەر مىڭ 500 لىرا، شۇ كىشى بېشى بىر كىشىگە 150 لىرادىن قىزىلايدىن بېرىلگەن پۇللار بىلەن، ئەگەر يەتتە-سەككىز كىشىلىك بىر ئائىلە بولۇپ قالسا، بىرەر مىڭ 500 لىرا ئايلىق ئۆيگە كىرىمى بار. دېمەك، ھېچقانداق بىر ئېھتىياجى يوق، ھېچكىمگە موھتاج ئەمەس. بۇ قېرىنداشلىرىمىز يېڭى كەلگەن ۋاقتىدا دۆلەتنىڭ مائارىپىدا ئوقۇشنى قوبۇل قىلمايتتى. بىر يەردە ئىشلەپ، ئۆزىنىڭكى ئائىلىسىنى قامدايدىغان بىر تىجارىي ياكى بىر جىسمانىي ئىش قىلىشقا ياقتۇرمايتتى. بىز ئاشۇ سۈرىيەگىلا بارىمىز دەپ تۇراتتى. بۇ قېرىنداشلىرىمىزنى قايىل قىلىپ، توغرا يولغا يېتەكلەپ، بۇلارنىڭكى بىر ئائىلە رەئىسى بولاش، بىر نورمال ئائىلە بولاپ، دۈشمىنىمىزنى تونۇپ، خىتايدىن باشقا بىزنىڭ دۈشمىنىمىز يوق. بىز خىتايدىن قىساس ئالىدىغان كۈچنى بىز بىرلىشىپ، مىللىتىمىزگە، دۆلىتىمىزگە، ئىنشائاللا، ئاللاھنى رازى قىلغۇدەك بىر ئىش قىلالايمىز دېگەن مۇشۇ گەپلىرىمىزگە ئەمدى تېخى قايىل بولاپ، ئەمدى تېخى بۇ قېرىنداشلىرىمىزنى بىز قايىل قىلدۇق ۋە مۇقىملاشتۇردۇق. ئەمدى بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى، مەن ئاڭلاۋاتىمەن، نۇرغۇن يەرلەردە يېتىم بالىلار بار، تۇل ئاياللار بار دەپ ئېلان چىقىرىلىپ، زاكات، فىتىر، ئوشۇرلار يىغىلىۋاتىدۇ. ئىنشائاللا، لايىقىدا شۇلارنىڭ قولىغا تېگىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ بىزنىڭ قەيسەرى بىلەن مۇناسىۋەتسىز. ھەر كىمكى دېسە، قەيسەرى ئۈچۈن پۇل يىغدۇق دەپ، بۇنىڭ بىزنىڭ خەۋىرىمىز يوق. بىز بۇنى يىغمىدۇق، ھېچكىمدىنمۇ تەلەپ قىلمىدۇق. مانا مەن ئېكران ئالدىدا پۈتۈن ئۇيغۇرلارغا، تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزغا ئوچۇق ئېلان قىلىۋاتىمەن. بىزنىڭ قەيسىرىدىكى مۇساپىر، مۇھاجىر، تۇل، يېتىم، يېسىر، غېرىب قېرىنداشلىرىمىز ئۈچۈن پۇل يىغقىنىمىز يوق، زاكات يىغقىنىمىز يوق، فىترە يىغقىنىمىز يوق، ئۆشۈر يىغقىنىمىز يوق، ياردەم تەلەپ قىلغىنىمىز ھەم يوق. ئەمما بىر نەچچە قېرىندىشىمىز ئاز تولا ئۆزىنىڭكى قولىدىن كەلگەن بىر نەچچە، بىر ئىككى-ئۈچ قېرىندىشىمىزنىڭكى مۇشۇنداق ئۇششاق-چۈششەك نەرسىلىرى بولدى، ئۇنىمۇ ۋاقتىدا ئۆز ئامانىتىنى يەتكۈزۈپ، بۇ ئامانىتىنى، مەسىلەن، ئاۋسترالىيەدىن گۈلمىرا خانىم ۋە ئاۋسترالىيە جامائىتى يېقىندا 2500 ئاۋسترالىيە دوللىرىنى فىترە دەپ ئەۋەتتى، ئۇنى بەردۇق، ئاۋسترالىيەدىن كەلگەن پۇل. ئۇنىڭدىن سىرت، چەت ئەلدىن كەلگەن بىزگە ئۇنداق بىر پۇل بولمىدى. بۇنىڭدىن باشقا بىر ئىككى قېرىندىشىمىزنىڭ بىرەر 2000 لىرالىق ياردىمى بولدى، بىر ئىككى قېرىندىشىمىزنىڭ بىر 200 دوللارلىق ياردىمى بولدى. شۇ. بىز تەلەپ قىلمىدۇق، ئۆزى قىلغان ياردىمىنى ئىگىلىرىگە تاپشۇرۇپ بەردۇق. ئىنشائاللا، بىز بۇ شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلارنى ئاللاھنىڭ ئامانىتى دەپ ئىگە چىقىۋاتىمىز. بۇنى سۇيىئىستېمال قىلغۇزمايمىز ھەم ئۆزىمىزمۇ قىلمايمىز، ئىنشائاللا. ئاللا تائالا بىزنىڭ ئېھتىياجلىرىمىزنى ئۆزى يەتكۈزۈپ بېرىۋاتىدۇ. بۇ مەسىلىدە ئەگەر ياردەم قىلىمەن دېگەن قېرىنداشلىرىمىز بولسا، بىزنىڭ قورۇنىڭ ئىچىدە يەتتە كىشىلىك بىر ھەيئەت، بىر شۇرا بار. ئۇ قېرىنداشلىرىمىز بۇ ئامانەتنى ئالىدۇ. بىز ئەكەلگەن مۇشۇ ئامانەتلىرىنىمۇ شۇ يەتتە كىشىلىك شۇراغا تاپشۇرۇپ بېرىمىز. يەتتە كىشىلىك شۇرا يەتتە كىشىنىڭ ئىمزاسى بىلەن پۇلنى تاپشۇرۇپ ئېلىپ، خەجلەيدىغان ۋاقتىدىمۇ يەتتە كىشىنىڭ ئىمزاسى بىلەن بۇ ئامانەتنى خىراج قىلىدۇ. ھازىر 13-14تەك ئوقۇتقۇچىمىز بار. ئوقۇتقۇچىلىرىمىز قورۇدىكى ياش ئۆسمۈر بالىلىرىمىزغا قۇرئان يادلايدىغان، يەنى قارىيلىق دەرسى بېرىۋاتىدۇ. يەنە ئۇيغۇر تىلى مەكتىپىمىز بار، ئىنگلىزچە كۇرسىمىز بار. يەنە بۇ قېرىنداشلىرىمىز تۈرك تىلىدە تەلىم-تەربىيە ئېلىۋاتىدۇ، تۈركچە كۇرسلىرىمىز بار. بۇنىڭدىن سىرت، بۇ ئەۋلادلىرىمىزنى بىز، بولۇپمۇ ئىمام خاتىپ باشتا تۈركىيەنىڭ مائارىپ سىستېمىدا كۈندۈزى ئوقۇۋاتىدۇ. ھازىر 400-450دەك ياش بالىلىرىمىز، ياش ئەۋلادلىرىمىز، كېلەچىكىمىز ۋە ئىستىقبالىمىز بولغان بۇ ئەۋلادلىرىمىز ھەم تۈركىيەنىڭ مائارىپ سىستېمىدا، ھەم ئۆزىمىزنىڭكى دىنىي مەدرىسىمىزدە، ھەم ئۇيغۇر تىلىمىزدا قوش پىزلىق مائارىپ ئېلىۋاتىدۇ. بۇ مۇكەممەلمۇ؟ ياق، مەن كۈتكەن، مەن ئويلىغان، مەن پىلانلىغان مۇكەممەللىكتە ئەمەس، ئىمكان شارائىتىمىز شۇنچىلىك يار بەرگەچكە شۇنى قىلىۋاتىمىز. ئەمما ئاللا تائالا بىزگە ئىمكان شارائىت بەرسە، مۇشۇ ھەقتە كەسپىي ئوقۇتقۇچى قېرىنداشلىرىمىز بىز بىلەن ھەمكارلىشالىسا، بۇ قېرىنداشلىرىمىزنى ئەڭ ئالىي شەكىلدە ئوقۇتۇپ، ھەر بىرى دوكتور، ئىنژېنېر، ئادۋوكات، سىياسىي بىلىمچى، تېخنىكوم، مۇتەخەسسىس، ھەر جەھەتتىن ئۆزىنىڭ كەسپىدە مۇتەخەسسىس بولغان ۋە ئەينى ۋاقىتتا قارىي، قۇرئان، دىندىن ساۋادى بار، ھەم دىنىنى بىلىدىغان، ھەم مىللىتىنى سۆيىدىغان، ھەم بىلىم-پەندىن خەۋەردار، مۇشۇنداق ئىلغار بىر نەسىلنى يېتىشتۈرسەك، ئىنشائاللا، مۇشۇ نەسلىمىز كېلەچەكتە خىتاي بىلەن رىقابەت قىلالايدىغان، خىتاي بىلەن رويبۇروي ئېلىشالايدىغان، خىتايدىن قىساس ئالالايدىغان، مىللىتىمىزنىڭ ئاچقان يېرىگە بارالايدىغان بىر نەسىل بولۇپ چىقىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت، سېيىت ئەپەندىم. ھەقىقەتەن بۇ 2-3 مىڭ ئادەمنى بېقىش، بۇ ئاسان ئىش ئەمەس. ئۇيغۇرنىڭ ئارىسىدا بۇ ئىشنى قىلىۋاتقان پەقەتلا سىز، مېنىڭ بىلىشىمدە. ھەقىقىي مىللەت، ۋەتەن سۆيەر دېسە، مانا سىزدەك ئادەمنى دېسە بولىدۇ. بۇ ھەرگىز ماختىغانلىق ئەمەس. ھېچقايسىمىز قىلالمىدۇق مۇشۇنداق ئىشلارنى، سىز قىلىۋاتىسىز. ئاللا رازى بولسۇن. يەنە بۇ مېنىڭ قىلغىنىم ئەمەس، يا سەرھەت ئەپەندىم. بۇ ئاللا تائالا، مەن شۇنداق ئويلايمەنكى، ئاللا تائالا بىزنى تاللىدى. مەن ئاللا تائالاغا چەكسىز ھەمدۇ سانا ئېيتىمەن. بىر مەزلۇم، بىر بوغۇلغان، ئاۋازى ئەمەس، ئۆزىمۇ بوغۇلۇپ تاشلانغان، ھاياتتا قېلىش ئىمكان شارائىتىدىن مەھرۇم قىلىنغان بىر مىللەتنىڭ، بىر ئۈممەتنىڭ كىچىككىنە بىر تامچە بولسا، بىر تامچىسىغا ئەگەر بىزنى خىزمەت قىلىشقا ئاللا تائالا مۇشۇ پۇرسەتنى بەرگەن بولسا، مەن ئاللا تائالاغا چەكسىز ھەمدۇ سانا ئېيتىمەن. بۇ پۇرسەت، بۇ خىزمەت ھەر بەندىگە نېسىپ بولمايدۇ. بىز جاپا تارتتۇق دېگەنلەر بولدى، قىينالدىڭلار، تۆھمەتتە قالدىڭلار، پىتنىگە ئۇچرىدىڭلار، ھەر خىل سۇيىقەستكە ئۇچرىدىڭلار دېگەنلەر بولدى. ئەلھەمدۇلىللا، بۇلارنىڭ ھەممىسى كېتىدۇ. قالىدىغان نەرسە نېمە؟ مۇشۇ قىلغان خىزمەتلىرىمىز، ئاللا قىلغان ياردەمگە سەۋەب بولغانلىقىمىز قىيامەت كۈنى بىزنىڭ ئالدىمىزغا چىقىدۇ. بىزنىڭمۇ، ئەلۋەتتە، بىز مالايىكە ئەمەس، يا ئەۋلىيا ئەمەس. بىزنىڭمۇ كەمچىلىكىمىز، خاتالىقلىرىمىز بار. گۇناھى كەبىردىن ساقلاندۇق. چوڭ گۇناھلارنى ئىنشائاللا قىلمىدۇق. ئەگەر كىچىك گۇناھلىرىمىز بولسا، كىچىك خاتالىقلىرىمىز بولسا، ئاللاھتىن تۆۋە تىلەيمىز. ھەم شۇنىڭ بىلەن بىرگە، قىيامەت كۈنى مۇشۇ مەزلۇم مىللىتىمىزگە قىلغان خىزمەتلىرىمىز بىزنىڭ ئالدىمىزغا چىقىدۇ. قىيامەت كۈنى بىزنىڭ، ئىنشائاللا، ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئاللا تائالاغا ئىككى ئېغىز، بىز مۇشۇنچىلىك قىلالاپتىمىز، يا رەب، دەيدىغانغا بىزگە بەلكىم بىر سەرمايە بولدى دەپ ئويلايمىز. شۇ، توغرا دەيسىز. ئاخىرىدا سىزدىن سورايدىغىنىم، ماۋۇ ئەمدى داۋا سېپىدە قالايمىقانچىلىق ئېغىر. سىز 3-ئايدا بىر مۇستەقىللىق تەشكىلاتى قۇرۇلىدىغانلىقىنى جاكارلىغانتىڭىز. ھازىر 3 ئايدىن ئارتۇق ۋاقىت ئۆتتى، 3 ئاي ۋاقىت ئۆتۈپتۇ. بۇ ئىشلار سەل جىمىپ قالغاندەك تەسىر بېرىۋاتىدۇ كۆپچىلىككە. مۇشۇ ئىشلار قانداقراق كېتىۋاتىدۇ؟ مۇشۇ ھەقتە بىر ئۇچۇر بەرسىڭىز كۆپچىلىككە. رەھمەت، جاسارەت ئەپەندىم. ناھايىتى خەلقىمىزنىڭمۇ ئىنتىلىپ تەقەززا بولغان بىر سوئال بۇ. بىز ئىنشائاللا مىللىتىمىزنىڭكى تەقدىرىگە مۇناسىۋەتلىك ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلىمىز. ھەر خىل خەتەرگە تەۋەككۈل قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ قۇرماقچى بولغان تەشكىلاتىمىزنىڭ ئىسمىمۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتى. يەنى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتى. بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى بولامدۇ؟ شەرقىي تۈركىستان پارلامېنتى بولامدۇ؟ شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتى بولامدۇ؟ بۇ ئىسىمنى ئىنشائاللا بىز مۇشۇ سايلام ھەرىپىسىدە بىزنىڭ سەپداشلىرىمىز بىلەن، رەھبەرلىرىمىز بىلەن ۋە بىزنىڭ ۋەتەنپەرۋەر داۋاگەرلىرىمىز بىلەن، خەلقىمىز بىلەن ئورتاقلىشىپ بۇنى قۇرىمىز، ئىنشائاللا. بۇنىڭدا زەررىچىلىك بىزنىڭ ئىرادىمىزدە ئۆزگىرىش يوق. بىز دېدۇققۇ، ئاللاھنىڭ ئامانىتى ۋاقتى كەلگەندە قىلىدىغان، خوش ياققاندا قىلىدىغان، خوش ياقمىغاندا ياتىدىغان ئەمەس. ئاللاھنىڭ ئامانىتى بۇ بىر ئىبادەت يوسۇنىدا قىلىدىغان بولسا، بىز بۇنى ئىزچىل ئېلىپ بارىمىز، ئىزچىل قىلىمىز. بۇنىڭدىن ھەرگىز ۋاز كەچمەيمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا ئازراق سىز دېگەندەك بىر كېچىكىش بولدى، توغرا دەيسىز. بۇنىڭ سەۋەبى، بىز ئەسلىدە 7-ئاينىڭ 25-ىدە بۇ تەشكىلاتنى قۇرىمىز دەپ پىلانلىغان. ئەپسۇس، بۇنىڭدىن 2 ئاي بۇرۇن، 2,5 ئاي بۇرۇن تۈركىيەدىكى سىياسىي رەھبەرلەر، ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر ئەردوغان بىلەن ھۆرمەتلىك دەۋلەت باغچىلىنىڭكى ئورتاق قارارى بىلەن تۈركىيەدىكى مۇشۇ ئومۇميۈزلۈك رەئىس جۇمھۇرلۇق سايلىمى ۋە پارلامېنت سايلىمى 6-ئاينىڭ 24-كۈنىگە ئۆزگەرتىلدى. يەنى 2014-يىلى 11-ئايدا بولىدىغان سايلام 16 ئاي ئالدىغا سۈرۈلۈپ، 16 ئاي ئەۋۋەلگە ئېلىنىپ، 2018-يىلى 6-ئاينىڭ 24-كۈنى سايلام ئېلىپ بارىمىز دېگەن بۇ قارار ماقۇللاندى. ئانداق بولغاندىكىن بىز، ئەلبەتتە، بۇ ھەرىكىتىمىزنى تۈركىيەدىكى گاھى سىياسەت رەھبەرلىرى بىلەن، گاھى كۈچلۈك، مۇھىم ئادەملەر بىلەن ماسلىشىپ، ئۇلار بىلەن ئورتاقلىشىپ قۇرماقچى ئىدۇق. بۇ پىلانىمىز، ئەپسۇس، بىزنىڭ ئويلىغاندەك بولماي، تۈركىيەدىكى بۇ تېز ۋاقىتتا ئېلىپ بارىدىغان ئالدىنقى سايلام ئېلان قىلىنغاندىن كېيىن، بىزنىڭ ئورتاقلىشىدىغان سىياسەتچىلەر، بىزگە جاۋاب بېرىدىغان مۇھىم شەخسلەر، ئەربابلار، بۇلارمۇ سايلامغا كىرىشىپ كەتتى. سايلامنىڭ جىددىيچىلىكىدە بىزگە جاۋاب بېرىش پۇرسىتى بولمىدى. مەن ئۇلار بىلەن بىر نەچچە قېتىم ئۇچراشقان ۋاقتىمدا، سېيىت ئەپەندىم، ساقلاپ تۇرۇڭ، بىز بۇ ھەقتە سىزگە ھازىر جاۋاب بېرەلمەيمىز. پۈتۈن بىزنىڭكى ئېنېرگىيەمىز، كۈچىمىز، ھېسسىياتىمىز ۋە خىزمەتلىرىمىز، ۋاقتىمىز سايلامغا مەركەزلىشىپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن بىزگە پۇرسەت بەرسىڭىز، سايلامدىن كېيىن جاۋاب بەرسەك، دەپ شۇ جاۋابلار كەلدى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ھەقتە يەنە بىزنىڭكى يۈكسەك ئىستىشارە ھەيئىتىمىزنىڭكى ئالغان قارارى، ھەر ھالدا بۇ ئېھتىمال بەلكىم تۈركىيەدە بولىدۇ، بەلكىم تۈركىيەنى ھازىرقى خەلقئارا ۋەزىيەتتە ئارتۇق قىينىماسلىق، تۈركىيەنى ئەمدى ئۇيغۇر مەسىلىسىدە ئەڭ كەڭ قورساقلىق، ئەڭ مېھرىبانلىق بىلەن مۇھاجىرغا ھەمسارلىق ئېلىپ بېرىۋاتقان، بىزگە ھىمايە قىلىۋاتقان، بىزگە ئارقا چىقىۋاتقان تۈركىيەنى خىتاينىڭ ئالدىدىمۇ، خەلقئارادىمۇ بىر خىجىل قىلماسلىق ئۈچۈن بۇ ھەقتە بىز قاتتىق تۇرمايمىز. بەلكىم بۇنى باشقا بىر دۆلەتتە ئېچىش ئېھتىماللىقىمىز بار. بۇنى بىلمەيمەن، بەلكىم 9-ئايدا، بەلكىم خىتاينىڭ بىزنى ئىشغال قىلغان كۈن بولغان، خىتاينىڭ دۆلەت بايرىمى بولغان، لېكىن بىزگە ماتەم كۈنى بولغان 10-ئاينىڭ 1-كۈنى قىلىش ئېھتىماللىقىمىزمۇ بار. بۇنى تۇنجى قېتىم بۇ يەردىن دەۋاتىمەن، ئەمما ئەلبەتتە بۇنىڭ ئورتاق قارارىنى بىزنىڭ يۈكسەك ئىستىشارە ھەيئىتى بىلەن ئالىمىز. بۇنى مەن بۇ يەردىن بىر ئېھتىماللىق دەپ دەۋاتىمەن. ئەگەر 10-ئاينىڭ 1-كۈنى بىزنىڭ بۇ قۇرۇلماقچى بولغان مۇستەقىللىق تەشكىلاتىمىزنىڭكى سايلام قۇرۇلتىيى ئېچىلىپ قالسا، ئەلبەتتە، مەن ھازىردىن قېرىنداشلىرىمىزنى، ۋاقتى ئېنىق ئەمەس، لېكىن بۇنى بىز بەلكىم بىر ئايغىچە ئاشكارا قىلىمىز. پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ئوت يۈرەك قېرىنداشلىرىمىزنى، ئەر-ئايال، ئاچا-سىڭىللىرىمىزنى، ئاكىلىرىمىزنى، ھەدىلىرىمىزنى، مۇشۇ ئىشقا كۆڭۈل بۆلگەن، مەنمۇ ئۇيغۇرنىڭ بىر ئەۋلادى، مەنمۇ مۇستەقىللىق تەلەپ قىلىمەن، مەن بۇ داۋانى ئاللا ئۈچۈن سەمىمىي، راستچىللىق بىلەن، مەسئۇلىيەتچانلىق بىلەن قىلىمەن دېگەن ھەر بىر قېرىندىشىم بۇ سەپنىڭ ئىچىدە رەئىسلىكتىن ئازالىققىچە ھەر بىر ئورۇن ھەر بىر ئۇيغۇرغا ئىنشائاللا مەۋجۇت، بىكار. بۇ ئورۇن ھېچكىم تەرىپىدىن كونترول قىلىنغان، مونوپوللۇققا ئېلىنغان بىر ئورۇن يوق. مەنمۇ مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭكى ئارىسىدىكى بىر نەپەر، مۇشۇلارغا ئوخشاش بىر كىشى. ئىنشائاللا بۇ ئەركىن سايلامدا مىللىتىمىزنىڭكى ئەركىن ئاۋازى بىلەن كىم سايلانسا، شۇنىڭ ئارقىسىدىن ئەگىشىپ ماڭىمىز. بۇنىڭدىكى شەرتىمىز شۇ، بۇ رەھبەرلىك ھەيئىتىدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئەلبەتتە مىللىتىمىزنىڭ ئىشەنچىسىگە ئېرىشكەن، ئەخلاقىي، ۋىجدانىي، ئىمانىي جەھەتتىن ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى ئۆرپ-ئادەت، دىنىي، مىللىي ئەقىدىلىرىگە ئۇيغۇن ھەرىكەت ئېلىپ بارغان، ئۆزى ياشىغان ۋە مىللىتىگە ئەخلاق پەزىلەتلىرى بىلەن، راستچىللىق ۋە سەمىمىيەتلىرى بىلەن ۋە مەسئۇلىيەتچانلىق بىلەن ئۆرنەك بولالايدىغان كىشىلەر رەھبەر بولالايدۇ. ئازراق بىر گۇمان شۈبھە بار كىشىلەر ئەلبەتتە ئۆزىنى كۆرسىتەلمەيدۇ. كۆرسەتسىمۇ، بۇ ھەيئەتكە، رەھبەرلىك ھەيئىتىگە سايلىنىشى مۇمكىن ئەمەس. بۇنى دېيىشىمنىڭ ھاجىتى يوق. ھېچبىر خائىن مۇناپىققا بىز ئىنشائاللا بۇ يېڭى قۇرۇلىدىغان تەشكىلاتتا ئورۇن بەرمەيمىز. بۇنى قاتتىق سۈرۈشتە قىلىمىز. بۇنى ئىمكان دائىرىسىدە ۋەتەن ئىچىدىمۇ، ۋەتەن سىرتىدىمۇ بۇنىڭ يەتتە پۇشتىنى سۈرۈشتە قىلىش ئارقىلىق، بۇنىڭ ھەر جەھەتتىن سۈرۈشتە قىلىپ، ئىنشائاللا بۇنى بىر نەچچە كىشىنىڭ كاپالەتلىكى بىلەن، بىر نەچچە كىشىنىڭ گۇۋاھلىقى بىلەن تەستىقلايمىز. بۇ تەشكىلاتىمىز، ئاللا بۇيرۇسا، مىللىتىمىزنىڭكى ئىشەنچىسىگە ئېرىشىدۇ، بۇنىڭغا ئىشىنىمەن. چۈنكى مۇشۇ ئاخىرقى 3-4 ئاينىڭ ياقى شەخسەن ماڭا كەلگەن ئۇچۇرلاردا بىزنىڭ دىنىي ئالىملىرىمىزنىڭكى، مەيلى يۇرت چوڭلىرىمىزنىڭكى، مەيلى ئاقساقاللىرىمىزنىڭكى، مەيلى بىر قىسىم تەشكىلات رەھبەرلىرىمىزنىڭكى، تەشكىلات ئەزالىرىمىزنىڭكى، مەيلى ئام خەلق ئىچىدىكى زىيالىيلىرىمىز بولسۇن، سودىگەرلىرىمىز بولسۇن، ئاچا، ئاكىلىرىمىز، ھەر بىر ئۇيغۇرنىڭكى سەمىمىيەت بىلەن مۇشۇ تەشكىلاتنى قاچان قۇرۇلار، سېيىت ئەپەندىم، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتى قاچان قۇرۇلىدۇ؟ بىزگىمۇ ئورۇن بارمۇ؟ مۇشۇ تەشكىلاتنىڭ قۇرۇلۇشىدا بىزمۇ بىر كىشىلىك ھېسداشلىقىمىزنى بىلدۈرىمىز، بىزمۇ كىرىمىز دېگەن سەمىمىيىتىنى ماڭا ئىزھار قىلدى. بۇ سەمىمىي قېرىنداشلىرىمغا مىللىتىم نامىدىن مەن تەشەككۈرۈمنى، مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئەلۋەتتە، بۇ بىزنىڭ بىر نەچچە كىشى بىلەن قىلىدىغان، ھۆددىسىدىن چىقالايدىغان بىر ئىش ئەمەس. بىز پۈتۈن مىللىتىمىزنى ئارقىمىزغا ئەگەشتۈرۈپ، ئۇيۇل تاشتەك بىرلىشىپ، ئىچىمىزدە بىر تالمۇ خائىننى، ئىنشائاللا، پۇرسەت بەرمەي، راستچىل، سەمىمىي بىر گۇرۇپنى مۇكەممەل بىر نىزامنامە بىلەن مۇستەقىللىق ھەرىكىتى دېگەن بۇ شوئار بىلەن ئوتتۇرىغا چىققان ۋاقتىمىزدا ئارىمىزغا ھېچقانداق بىر پىتنە-پاسات كىرەلمەيدۇ، خىتايمۇ كىرەلمەيدۇ. بىرسى-بىرسىمىزگە ئىشەنگەن، بىرسى-بىرسىمىزگە ھۆرمەت قىلغان، ئاللا ئۈچۈن بىرلىشىپ، ئاللاھتىن ياردەم تىلىگەن بۇ تەشكىلات ئىنشائاللا خەلقئارانىڭمۇ دىققىتىنى قوزغايدۇ. خەلقئارانىڭمۇ خىتايدەك بىر بالايىئاپەتنى، بىر يەجۈج-مەجۈجنى 21-ئەسىردە يالغۇز شەرقىي تۈركىستانغا ئەمەس، پۈتۈن دۇنياغا تەھدىت سېلىۋاتقان ئامېرىكاغىمۇ رىقابەت قىلىمەن، ئامېرىكانىمۇ مەن بىر تەرەپ قىلالايمەن دەيدىغان مۇشۇنداق چوڭ شوئارلار چىققان، ئەمما ئۆزىنىڭ خەلقلىرىنى، ئۆزىنىڭ مىللىتىنى، ئۆزىنىڭ ئاز سانلىق خەلقىنى ۋەيران قىلىپ، دۇنياغا بالايىئاپەت تېرىۋاتقان بۇ رەزىل خىتاينى چوقۇم بىرلىرى تىزگىنلەيمەن، تورمۇزلايمەن دەيدىغان ئىرادىدە. ئامېرىكا باشتا رۇسىيە، ھىندىستان، ياپونىيە قاتارلىق دۇنيادىكى چوڭ دۆلەتلەر خىتاينى قانداق پارچىلايدىغاننىڭ سىياسىتىنى ئىجرا قىلىپ كېلىۋاتىدۇ. بولۇپمۇ ئامېرىكانىڭكى خىتاينى ھازىر ھەر بىر جەھەتتىن، مەيلى ئىقتىسادىي، مەيلى سىياسىي، مەيلى ئۇنىڭكى دېڭىز قۇرۇقلۇق يوللىرى، ئۇنىڭكى ئىقتىسادىي، تىجارىي ۋە ئېنېرگىيە جەھەتتىن ھەر بىر يوللىرىنى توساپ بولغانلىقى ھەممىمىزگە ئايان. خىتاينى تىز چۆكتۈرىدىغان ۋاقىت يېقىن. خىتاينى تىبەتلىكلەر بىلەن، موڭغۇللار بىلەن ياكى باشقا ئاز سانلىق مىللەتلەر بىلەن تىز چۆكتۈرۈش مۇمكىن ئەمەس. ئۇيغۇردىن، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىدىن ئىبارەت بىر كۈچ چوقۇم خىتاينى تىز چۆكتۈرۈشتە سىرتتىكى بۇ چوڭ كۈچلەر بىلەن ماسلىشىدۇ. بۇنى خىتايمۇ ياخشى بىلگۈلۈك، چوڭ دۆلەتلەرمۇ بۇنى ئويلىغۇلۇق. شۇنىڭ ئۈچۈن خىتاي ھازىر لاگېرلار مەسىلىسىنى، لاگېرلار جىنايىتىنى ئوتتۇرىغا قويۇپ، بەلكىم مەن يۇقىرىدا دېگەندەك 1 مىليوندىن 2 مىليونغىچە، بەلكىم 5 مىليونغىچە ئۇيغۇرنى لاگېرلاردا قىيىن-قىستاق بىلەن ۋىجدانى، ئىمانى بار، خىتايغا تاقابىل تۇرالايدىغان ئەركەكلەرنى ئۆلتۈرۈپ، يوققا چىقىرىۋېتىپ بارىدۇ. پۈتۈن ئۆيلىرىمىزگە خىتايدىن ساقچىلار، قوش ئائىلە سەپسېتىسى بىلەن خىتايلارنى ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق ئۇيغۇرنى كونترول قىلىۋاتىدۇ. كوچىلارغا، ئۆيلەرگە، ھەر بىر بۇلۇڭ-پۇچقاقلارغا كامېرا ئورۇنلاشتۇرۇپ، ئۇيغۇرنى 100% كونترول قىلىمەن دەۋاتىدۇ. خىتاينىڭ بۇ ئەندىشىسى، بۇ ۋەسۋىسىسى، چوقۇم خىتاي بىر بالايىئاپەتكە دۇچ كېلىدۇ. يا ئىچ كىرىزىس، ئىچ پارچىلىنىش ياكى سىرتتىن كېلىدىغان بىر ھۇجۇم بىلەن خىتاي پارچىلىنىدۇ. خىتاي بۇنى ياخشى پىلانلىغۇلۇق، ياخشى بىلگۈلۈك. بۇنىڭ تەييارلىقىنى شەرقىي تۈركىستاندا كۆرۈۋاتىمىز. لېكىن بىزدە بىر تەمسىلىي ماقال بار. ئاغرىقنى ھۆشۈرسەڭ، ئۆلۈم ئاشكارا دەيدۇ. بىز چوقۇم مەيلى خىتاينىڭ ۋەتىنىمىزدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى قانداق تۈرمىگە سولاپ، شەرقىي تۈركىستاننى قانداق بىر تۈرمىگە ئايلاندۇرغانلىقى، بۇنىڭدىن پەرۋايىمىز پەلەك. بىز تەييارلىقىمىزنى ياخشى قىلىپ، ۋەتىنىمىزدىكى قېرىنداشلىرىمىزنىڭ غېمىنى، قايغۇسىنى ئىنشائاللا ياخشى پىلانلاپ، بۇنىڭغا بىر چىقىش يولىنى ئىزدىشىمىز كېرەك. خىتاي پارچىلانغان ۋاقتىدا يەنە بىر ئەسىر، ئىككى ئەسىر تىلىمىزنى چىشلەپ، قولىمىزنى چىشلەپ، ئەپسۇسلانساق، پۇشمان قىلساق، بۇ پۇشمان بىزگە پايدا بەرمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇ تەشكىلاتلارنىڭ ھەممىسى بىلەن بىرلىشىمىز دېگەن بۇ قۇرۇق گەپ، بۇ سەپسەتە. پۈتۈن ئىنسانلار بىلەن بىرلىشىمىز دېگەن بۇ مۇمكىنچىلىكى يوق. بىز راستچىل، سەمىمىي ئىنسانلار بىلەن، مىللىتىمىز بىلەن بىرلىشىپ، قالغانلارمۇ ئىنشائاللا بىزگە ئەگىشىدىغان بىر شارائىتنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. بۇنى قويالايدىغانلىقىمىزغا، بۇنى ئىجرا قىلالايدىغانلىقىمىزغا بىز 100% ئىشىنىمىز. ئىنشائاللا، ئاللا بىز بىلەن. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەقتە مىللىتىمىزنىڭكى بىزگە ئىشەنچىسىنىڭكى ھەرگىز يەرگە قويمايدىغانلىقىمىزنى، مىللىتىمىزنى خىجىل قىلمايدىغانلىقىمىزنى، مىللىتىمىزنىڭ يۈزىنى يەرگە تۆكمەيدىغانلىقىمىزنى مەن ئىنشائاللا مىللىتىمگە پۈتۈن ۋىجدانىم، ئىمانىم بىلەن كاپالەت قىلالايمەن. ئاللا گۇۋاھ بولسۇنكى، بىز ما ئۈممەتنى، شەرقىي تۈركىستان خەلقىنى، شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاللا ئۈچۈن سۆيدۇق. ئاللا ئۈچۈن بۇنىڭغا بىز مېھرى مۇھەببەت بىلەن باغلاندۇق. ئاللا ئۈچۈن ئىچىمىزنى ئاغرىتىپ، بۇ مەسئۇلىيەتنى ئۈستىمىزگە ئالدۇق. ھەرگىز بۇ داۋادىن يانمايمىز. بىزنى ئاللا تائالا مۇشۇ ھەق داۋا ئۈستىدە ئامانىتىنى ئېلىپ، ئۆزى رازى بولغان بەندىلەر قاتارىدا قوبۇل قىلسا، بىز ئاللاھتىن رازى بولىمىز، ئىنشائاللا. شۇنىڭ ئۈچۈن مەن ئارتۇق گەپ قىلالمايمەن بۇ توغرۇلۇق، ئەمما ئەمەلىي قىلغان ئىشلىرىمىز بىلەن مىللىتىمىز بۇنى كۆرىدۇ. پات يېقىندا مۇشۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتىمىز قۇرۇلغان ۋاقتىدا، ئۇزاق ۋاقىت ئۆتمەستە دۇنيانىڭ ھەر بىر يەرلىرىدە، بەلكىم بىرەر ئىككى ئاي ئىچىدە كۆرىسىلەر، 20-30 تەشكىلاتنىڭ قۇرۇلۇپ ئوتتۇرىغا چىققانلىقىنى، زەنجىرسىمان بىر كۈچ تورىنىڭكى خەلقئارادا نامايان قىلىنغانلىقىنى بۇنى كۆرىسىلەر. بۇنداق بىر تەشكىلاتقا مىللىتىمىزمۇ تەقەززا، بىزمۇ تەقەززا، خەلقئارامۇ تەقەززا. ئىنشائاللا، بۇ كۈچ خىتايغا ئەجەللىك زەربە بېرىدىغان بىر كۈچنىڭكى باشلانغۇچى بولىدۇ، بىر ئۇرۇق سالىمىز. مېنىڭ بۇ قۇرۇلماقچى بولغان شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتى توغرۇلۇق دەيدىغان سۆزلىرىم بۇ. ئىنشائاللا، بىر ئاي كېيىن بۇ قۇرۇلماقچى بولغان تەشكىلاتىمىزنىڭكى ۋاقتىنى، ئورنىنى ۋە قالغان تەپسىلاتىنى، كېلىدىغان ۋەكىللەر سانى، ۋەكىللەرنىڭ سالاھىيىتى، بۇلارنىمۇ ئىنشائاللا ئاشكارا قىلىمىز. كۆپ رەھمەت، سېيىت ئەپەندىم. كۆپ ۋاقتىڭىزنى ئالدىم. ھەم جىق نەرسىلەرنى بىلىۋالدۇق. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبەت مۇشۇ يەرگىچە بولدى. خەير، يەنە بىر قېتىم كۆرۈشكىچە، ئاللاغا ئامانەت.